أقناع سريرنا نفط ودخل يسوع كريستوس من أنتنا محرات لمن لنا أمين نفتح ويشرق جنا أملاك من يسوع كريستوس عندك كانت سرايا هات يا دم ساتي أبى سأقول له بروك ساتي بران أنتم أبي كانت ويدي كانت بران سيرو كانت بس مكم كونوا فتحنا ونتحنا يرسين سبران سماء ديو مهار النكسة سماء العصر تغلت ديو مهار النكسة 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 بزحلفة محرنا بزمس محلونا بأفن منفس قدس بأنتك زيتنا مريم مهارنا كرسس مال عصر تغلطة بأنتك زيتنا مريم مهارنا كرسس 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 سناي مشغانا صلوت سناي نجر نتجبر لنا يقرب حالي جابي ربون قويتنا أملقنا مدحنا يسكرتنا مسكونا لنا صبرنا ردينا قريبنا أنت قبلنا أنت معقولنا نتينا سعادة سعادة جاوينا بتحنا أيوب الجمعة زاد السعادة جام بكل زمن وقتنا بفصم سلام كحلونا كل نزح جابي أملقنا لبنا لنا وقويتنا جابي كل حزابون قويتنا أملقنا مدحنا يسكرتس لعلو كل جبرين ما أنت كل جبرين أو يشتغل جبرين مسكنا كلنا سلسور كنا نزر داخلنا نبان زحل خلنا نبغى سلزق قرب كنا نتقبل كنا سلزق كنا زتنا خلنا سعادة سعادة جاون سلزق بصحنا نمسكنا كلنا أقوي تقرب لنا أما فكر سب سلزق لمنا كلنا كم حرت كون دلنا نزعد السعادة زيان كل زمن يوتنا نعقاب فراب بسم سلام بسم عبنا كل قناة كل مكان أبوهم جهرين زخنا كل قبل سيطان مخرف فاسبات من العد سلام أقوي تكوير كاب كله حزب خاونا كاب زوريا زو قدس فتازو نار زطعمن زحيشن عزلنا تمانين أنكربيتم كل حال سلام كما قسمت ذهب كنا نسخا خمخ كل خفاد حننا ولا حنا نبرنا فتنايت أتوان حد ودرخا قويتنا أملقنا مدحنا يسكرسس من تفقر سبيل بزقبر محرتين رأتان مسخا معرم حوم زغنا منفذ قدسن مسقانا كبرن صناعة بوزر لك من كل سعادة العالم علم آمين وانا بكش تسفر ما ينسحا صلوتنا بهم يبلوا بكش السماء أقول من كل هذا أملاك مزمور 51 وأملاك كم تعبي محرتك محرني كم بس راخ أبى سيد مسس كلا أبى سيد طبيك حسبني كم حتى وين أنصحني أنا أبى سيد سلز فلت حتى كل جزء أب ما يو نسخان بينها تلاين عخا بدلكو أو كلمة خاون تكي قبلكو مغالات كون عقد كون انت فرد كون كتملق إنه بكيت تمسكون ليك أبحثي ولدتني نسخان أخا نزقار الكايون السوط بابن سلز قال لي نحق وتخا بسمع ذات نسقن ما نسيت حات بينك عبر الكاس علو بعتان حوسن تسمع عن موتن ذلكما تعصمتي يحقسا نقص كا خاب حاتي كولو نبزل أبساي ودم سسو أملاح طري لبفتر اللي كن عمان فاسكا أوشتي يحدث أبقى المقاس كاي تدربيني تبدس منفس كابيني زمال حان منفسون تقفني شعو من قد خان بدنياتات كمهرومية ثم تطلع تخانا وخم اللسيهم وأملاح مدحاني كاب عدا آدم أن أقفني لسانيون بزرق خاغت حقسيا وقويتا أفي مسقانا خا كنقرسي كان فري كفت مسوأة بحيب لكانيو المسوأتي محرارون يتبهقون إخا تبهقون تتخوم من قناع مغرب كل كان يري مسوأة تجزي أبهير تحوت منفسي وأملاح نتحوت لوحن لبي عين عقني وقويتا نسيهم بحاوس كاسنا يقبر الله مكاويتات يروساليم من ندق شعو بمسوأتي صدقي زحرر مسوأة قربان به قبل كعيو أما سوي خاون على حوك قرب الكعيوم حليو ليا طلت تقاسنا يقويتان نقرسوس نقسين عمل خير أقرب له حتى يأتي حرق ليك إلمنو مزمور 230
أبوي مرقيتا 131 أبا قشي ولا تنساي 132 أبا حاقوس 133 ኤልሳቤት 134 ጽጋቦ 137 ጴጥሮስ ፋሚሊ 138 አባሽ ተስፋም 141 አቦይ መርጌታ 142 አባሽ ወልደ ትንሳኤ 146 አበባ ሓጎስ 147 ጴጥሮስ ፋሚሊ 148 ጥጋቡ ወንጌል ሉቃስ ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኩም ሰራዊት አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብሩኻት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕጊ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን መዓሙቅን ኩልኩም አቱም ሓውን በረድን አሳሒታን ገመን ቃሉ እታሰልጥ ህቦቡላን አቱም አኽራናትን ኮረብቲን ኩልኩም ፈረይትን አእዋምን ጽሕደታትን ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረይቲ ምድርን አጓብዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡውን ቀርኒ አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቀረቦ ህዝቢ የመስግኑ ኣለዎ ሃሌሉያ ሃሌሉያ Wspomnę wam Ewangelię Łukasz. Nawet jakieś te wspomnieli, to አራይ ቅዱስ እግዚአብሔር ፍጹም ሙሉእ ሰማያት ወምድር ናብ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ሐዋርያ አገልጋሊ ዝኾነ ካብ ወንጌል ሉቃስ ዝንገር ቃል እዚ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ፍቅዲ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ እዚ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ መጽንናዕ እግዚአብሔር እውን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ እቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤት መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ባረኾ ኦ ጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ መድሓንካ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኦ ክርስቶስ ኣምላኽና ምስ ሄር ኣቦኻን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንሰግደልካ ኣሎና ኣሜን ክፍልታት ጸሎት ንኤልሳቤት
ኤልሳቤት አይስመን አላህ ጴጥሮስ ፋሚሊ ኦኬ ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚቲ ቅኑዕ ፈራዲ ክቀውም ተዳለይ ኣለኹ እቲ ኣብ ምግግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔ ንፍርድን ብቁዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከ ነፍሰይ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኽስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውዶስን እዩ ኣብ ሞት ከዓኒ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተሓኪት ተንስኢኺ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማፀኒ ኣሜን አሜን ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መዋዕል ሰብ ዘይውዳእ ኣበባ ሓጎስ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለኣለም ዝነብር እንተዝኸውንሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ ግን ከ እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ግን ትሕማቕ ከይን ኣብ ቅድሚ ተሓቀኛ ምዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተጸጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለኣለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናውቃዕኩ ኦ ኣምላኸይ ገና ገበነኛ እሞ ይቕረ በለለይ ይብል ኣለኹ የዚአነ ወዘልፈነ ወለዓለም ዓለም ኣሜን አሜን ዋይ ቅጽል ጠፊ ኣቢሉና ኣውፅኡኒ ይጸኒሑ حلاي قتل حجه نصحت دنقل نصح حراي اوكي كبر بالي او نصحت دنقل ناب بارياخي اتي نار رديتكي زرقحي نتي اب حلناي كم معبل زقماطل كفو حسابات كاباي ارحقيو نتا حممتي نفسي بخنتنت أزيو هلواتات طفئوا على أمه ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን አሜን ኦ ጎይታ በዛሌት ልዚያ أبو مرجيتا እሺ ኦጎይታ በዛሬ ጊዜያ በዚህ ሀሳብ ተሐደር አለወና ወአምላካትና ሀብሩካ በረከትካ አዚብ ጽህ ቅዱስ ስምካውን ዘላለም ክብር ዝመላይ አሜን ኦጎይታ ከምታ አባቱ ወኪልና ያዘና ምሕረትካ هم ትሆነልና አዒድ ኩሉና ዓሃይት ያለው ንስኻብ ዋኑ መግብት ሆይ وأملنا مدحننا وتصفى كل وسنات ندرس معنا وقيدا نسخة خبز عليت زين زلالم تدحننا تعقبنا آمين وقيدا بروحي خم فردها مهارني وقيدا بروحي خم حقنا تارداني وقيدا بروحي خم برهالي وقيدا مهرت كان زلالم ينبر وقيدا نعيم تكباري كولدنا ولدو معوبي سلزخونكا أيتن سجني وقيتاي نعها بدي يومه محرنا سيادة هنا سلالو وقيتاي أبها توكل اللهم هنني فقد كان بركة محرنا نسها الحالي وتها ببرهان كلمة برهان مري محرت كان قلتها كبرها أنا أكون عاتل بتمسا تجان بركة المسجانان حقنا تاي أو العالم زنبركان نزل عالم تنبرزلهان أبون ورد المنفس قدسين نعها مستنان وداسين كمان يقبع من كل ساعة نزل عالم عالم أمين أولو القطة بأها من نسم كام كمان إنسان نيمو محرت كات صباحا كنا قدما ليت أزنتو
امين. ውዳሴ ስሉስ ቅዱስ አባዎች ወልደ ትንሣኤ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅዱስ ማርያም ተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታናት ተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦ ተቐመጠ ኣብ ሕያዋን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ደምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ጎይታ ኃጢአትና ሕደገልና ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅርበለና ኦ ጎይታ ንሕሙማት ዝወሃብ ፀሐዮም ሙእምን ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ነሕዋትና ንሓትናን ካብ ነፍሶም ኣዕርፍኦ ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብምጽም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን። ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ከምዝናበልና ከነመስግነካ ብቕዓት ግበረና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማህበና ንሕና ንትበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣምሳናን በደልና ካብ ክፉእ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ወውዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹ እውን ድንግል ኢኻ ኣደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ምስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ በልኪ ሓጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን አሜን። ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ሐረግ እሺ ኦ ቅድስ ምልእቲ ጸጋ ሁሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላክ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ሓድገና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዘወለድከና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ኃጢአት ነፍስና ሓዲጉ ከመሕረና ናብ ጎይታ ደምነና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላክ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጸግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል አምላክና ዘወለድክና ኩርዓ ዘርእና ሰላምታ ነቀረበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገና ተዘከርና አሜን አሜን። መተው ጸሎተ ሃይማኖት ህይወት እሺ ቴንክ ዩ መተው ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላክ መድኃኒን ዓለም ስለዝወለድክልና መጽኡ ከዓ ነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና አሜን ባርከና አሜን። ናይ ሃይማኖት ጸሎት ኣብ ቀሺ ወልደ ተስፋኦም ميت هذا الهب عشان تزارن تلها ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልደ ኣብ ዋሕዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጠረ ብዘይክኡ ግና ካብ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጠረ የልዎን
منتانا من تسب من تدحنتنا كاب سمايات زورده بمنفس قدوس كاب قدس انجل مريم سقال بس سب كوني دما بزمن بنتناوي بيلاطس منتانا تسقله حمامه مكر مسكل تقبله موته تقبره أب كل ساعة مصحف خمسة صحفة أما بلسال ساي معلتي كموتات تفري تنسى بخبرنا بسماء عرقة أبي ما نبو تغمته كم بحدش نيوان النموتاتن كفرد بخبرك مسي ونمنقستون مودعتا يبلون ويتان محوين بزخانة كاب آب زسارة منفس قدسون نعمن مسابن ولدن مساقدولون مسقنون بنبيات زتزرب إيو لعلو خلو نيها وريات كبعي بزخانة بحان تقدس بيتا كريستيان نعمن نهرقات حاتيات بحان تبقتون نعمن تنسى متاتن نزل عالم عالم زمز هيوتون تصفى نقبر آمين أوغيتا صلتنا سميعها حاتياتنا حدا قلنا مرحبا بوش كريالايسون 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 قدس علل ቅዱስ ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናኻን ምልአት እየን ወንኩሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረድአ የብልናን ወኣምላኽ ኣባና ሕድር ንበደልና የቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ ይቕረበለና ወጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ይኹን ወጎይታ كما مهرتك أملاكنا وعقبك مع بستان لك مهرتك أملاكنا وعقبك مع بستان لك ممرتك أملاكنا وعقبك مع بسانه بغات قبرنا بمسقانا غمزلنا خنصلي بسمايات تنبر ربنا سمك يقدس منقست خاتم صاف أركام تاب سماي كم دمام بليكون علات انجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم حدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا وقفادنا نمبر فتنا يتتونا منقستن حيلن كبرن زل عالمنات كايما أمينا وزيتي مريم بناي قدوس جبريل ملا سلام تا سلام لك الله لنا غدنقلي خي بسقاخون دنقلي خي عدي جابير صوات قويتا سراوي سلام لك الله نسخكان سبرختي خي فركرس فمبرخيو وملة تسقى جابير مساقيو وفست الدسي والكي حاتياتنا سريالنا نفتو ودغي يذكر اسم انتانا محرت لمن لنا امين ناين الصحات صلو وقويتا بزا محلت ديا ابقد ميخاب تقباركم بقال بحسابكم كله واساتنا زحطانا يو إسخاري وروحنا بفكر سبن سلازخون كام انت قدس سمكالكا تعارقنا نخدقلنا وأملاق بسلام كن حدر سلام موت ليتها بنا أبزانا يديك أسك دينا خب كل چنكت ناس عقورنا كل غفاتن كل فتنات سلام كفلونا خانا سلام ملأك على أخلنا بسقان بره راهين اتما فكر سب زخون حد ودخا قويتانان أملاقنا مدحنان يسكر سس يتبوون مسؤون كبري وداسي قرمان زلكا معرخة مزخونه
وهابي وقت منفس قدس مسكانا يقبعك حجن نزل عالم عالما آمين باشي وتحر نفس وكف صلتنا بوش وبيتا محارنا محرتاون أبز حالنا وأب نفس وكف ساعة جزين أب سماعي أم مدرين ببركة سجد لك كريستوس أمون أملاخنا وعن نويح تقستن بزح محرتن بسنيات تملأ أخان ظهورهن نتم عن نزغ الدمايم حتى يثنياتات التمحر نحات ابن الصحات مليسو بهوت كنبرنبر موتو زيت دلي من تتيز بيوم زلو تصفى سمايات كرخبون كلهم نابد حنات تعدم هو ويتا أبزا ساعات زيان أو كل ساعاتات لما أنا تقبل هوتنا أكان علنا تزازات كخن قبر مرحانا منفسنا قدس سقانان حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس حاتياتنا حدقلنا كاب كل غفو حازن سقيات لبن ردانا بهلونا ممكن عقب بقدسات ملاقتها حلونا نبهوت امنتن نبوهدات امنتن كان مرح منتي نابتي زي مرمرن زي والسنن شلتات خان بصح عدلنا نسخا نزل علم بروخ املاخها امين عليه وتسمع لنا زخبركم እግዚአብሔር ነዚ ቅድስ ቤተ ክርስቲያን ተቦ ናይ ጸሎተ ሰርክን ምስጢራተ ቤተ ክርስቲያንን ካብ ርሑቕን ካብ ቀረባን ተከታተሉ ዘለኹም ቅድስ ቤተ ክርስቲያን ቤተጻድቃን አስቤተ ፍታን ንኽበልኩም ትብል ንኹሎም በሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ሙፃሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስቲ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚኣብሔር ኣብ ምስጢረ ተክሊል ወይ ምስጢረ ቃል ኪዳን ኢና ዘለና 10.42 ካልኣውያን ዕላማታት ኣብ ዝብሉ ኢና ዘለና ከም ፈቃድ እግዚኣብሔር ሎሚ መደብና ኣበይ ቀሺ ተስፎን ክመርሑና እመ ኣብቲ ዝሓለፈ ግዜና ሕቶ ወይ ርእቶ ተወሳኺ ሓሳባት እንተለና ከዓ ኣብቲ ናይ ጉባኤ ግዜ ከነቕርቦ ንኽእል ኢና ስለዚ ሕጂ መድረኽ ናበይ ቀሺ ተስፎምን ንመንፈስ ቅዱስን የረክቦ ኣለኹ أفلتنا بمرقة أنا بخي أبتي ناي قبائي هات قزي حق الله نانا دحنا قبائي ساب قبائي حزبه نانا دحنا أول حس دحنا بتازل لهم لا نهلا تسكرين اندو ولا حنت خال يلا زيكنا عند النب قتل الله أنا نباهم يبنا أي سمعني زلم بغش ندهر جميركم عليه عسرته نتبي 4.5 كالأويان علاماتات أبزبلينا تطويلنا زلنا سامعين اللهم أبونا بك إيش تسفهم ميتيا زلا بونا ميتيا زلا نبيك إيش تسفهم أوكي أبونا ميتيهم زلهم أبا هو بمرقة سمع جم قتل ملحة قتلها ملحقاتي هراي فقط እግዚአብሔር ይሁን 10.4.2 ካልኣውያን ዓላማታት እዞም ካልኣውያን ዓላማታት ዕውታት
ዝኾኑን ትርጉም ዝህልዎምን ነቶም ቀዳማውያን ዕላማታት ከም ዝግባእ እንተ ተረዲእናዮምን እንተ ተግቢርናዮምን ጥራሕ እዮም እቶም ቀዳማውያን ዕላማታት እቶም ንሓዳርና መንፈሳውን ሰማያውን ዝገብርዎ እዮም حراي مصحف حزنا زلنا قد 308 يقني اللي يابونا بكش ولدة تنسأه أبز غروب وسخ سلزة بلا سوفت كوبي يتخكل نتوم مصحف حزنا زلنا أبقى 308 أتوم قداماويان علاماتات أتوم نحضرنا منفساون سماوون زغبرو يوم نتوم قداماويان وسينا أبتوم كالاويان علاماتات تراي مسنة تكر حدارنا صبوق مدراو تكال تراي كوينو يزترف ناي قدس بيت خريستياننا مصحفة تكليل نوتوم سلسته كالاويان علاماتات بخمس سعب زرزيرو وميركب قداماي بقوع دقافي وي بقعت دقافي تمخان كالاي كامزرنا مرحق قدسنا سالساي زرع أملاخ زخونو ولود مولاد زبزح كفال نايز تمرتنا أبزن سلسته كالاويان علاماتات زو تكورا يكخوني بقوع وي بقعتي دقافي وي دقافي تمخان مصحفة تخليل ناي قدس بيت خريستياننا نزا أقداس خالاو علامازي بخمس السعب بنصرا غميت ولو بمسرت اتي نعو تبكع دقافيت كقبرو ايه زبل قال ناي أملاخ سبعين سبيتن أبقزي هابتو خونه أبقزي دخنت أبقزي حقوس خونه قزي حزن أبقزي تعنا خونه أبقزي حمام بخلو نابرؤهم كرادادو مدب أملاخ مخاني إذا دما أبزا فترات كلتا 18 أب قداماي قرنته شوعات تحموشة مسرت زقبري إذا علامازي ملؤ بملؤ ناب مسامت تخاطرين بر ناب قزاء رسخا زغنع تحستو يبولو ناب قزاء رسخا زغنع تحستو اندازهلو بقوع دقاف نموخان زبل قال محلو نير بوق إغريتا ناي قزاء رسخا زغنع تحستو اندازهلو بقوع تدقافي نموخان زبل قال محلو نير بقوع وي بقعتي دقافي وي دقافيت ناي موخان تلقو نخلتي صوتا بمعرز ملكتي دقافيت موخان حلافنتاو تكبار كون كله تدقاف موخان جن بلس او تكباري سلازي اتناب حدار من تخدقف انبر من تخدقف له زياتو تبعتا يخنا نستاي مسامتي اتناب كيدان بأف دق حاديقو بمسكوت زاتو نناي املاخ علاماتات تصارر جنا كي تسرته خلو اتخيدان زفرسلو وطن زوصة عمسنيا سبي كابز خمس اجزاء رسورنا اتوم كدقفهم بر كدقفو زياتو سبات اتبلس او اعلامهم كقالع عبقريچت مسبصحو كمزن كمتن اقديلات اللي اذن زئتن غيروني زبل طرعان مساقربو ايو مبقول نايزي املاخ بر سباي كونن سباوات تحساسبا بقعت دقافي دلي كبل كله أملاخوات تحساسبا جن بقوع دقافي كون بمبال أبغزا رزخا كتتكر يوززخا خركا اتوم نخدقافو ناب موسوبو زعاتو ناتاتوم دخام كتصور زخيل سبنبر زصور طاطا زلو سب ناب تقوم كقربو ايدلينيوم اتوم نموسوبوم نارأيا كريستوس تختيلوم زهان سوغنا لك عكامت كريستوس نتا بزوح حاتياتن دخامن زلوا بيت كريستيان بفقري زتمرعوان كساع حجي صيروا زلون نساتومون دخامن قدلتن نزلوا مسامتي بفقر قبلون كساع موداتا بفقرن بحاغوسن كصرون ايصقومن يوم افيسون حموشه اسران حموشن كساع اسران شديشن رومي حموشه شدشتن شمونتن عسرتن عسران كالاي كورنثوس حده عسران شدشن كساب عسران شعاتن بزح تقستات اللور مدقاف تورراس زخونه ملكوتاو بحري እግዚአብሔር ረዳኢ ደጋፊ ሓጋዚ እዩ ዘዳግም 33 29 ካላይ ዜና መዋዕል 25 8 ብዙሕ ጥቅስታት ኣለዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ደጋፊ እዩ ሮሜ 8:26
እግዚአብሔር ንመውስቦ ዘቆመሉ ምክንያት ነቲ ካብኡ ዝወረስናዮ ናይ ምድግጋፍ ባህሪ እነተግብረሉ ዕድል ምእንቲ ክፈጥረልና እዩ ምድጋፍ ግድነታዊ ተልእኮ ሂወት እምበር ኣብ ፍቓድ ውልቀ ሰባት ዝወድቕ ምርጫ ኣይኮነን ምድግጋፍ ናብ ዝዕላምኡ መውስቦ ብምርጫኻ ኣቲኻ ከተብቅዕ ንመጻምድትኻ እቲ ዝግብኦ ደገፍ ዘይመሃብ ውፁእ ጥልመት እዩ ብርትዐ ኣብ ዓለምና ንኻልኦት ብምስዓር እዩ ዝግለጽ ኣብ ክርስትና ግና ድኻም ካልኦት ብምጻር እዩ ዝግለጽ ክደግማኤ ብርትዐ ኣብ ዓለምና ንኻልኦት ብምስዓር እዩ ዝግለጽ ኣብ ክርስትና ግና ድኻም ካልኦት ብምጻር እዩ ዝግለጽ ሓይሊ ክርስቶስ ሓጢአት ኩሉ ዓለም ብምጻሩ እዩ ዝተገልጸ ሮሜ 15 ካብ 1 ክሳብ 3 ኣንጻር ባህታኻን ረብሓኻን ምእንቲ ረብሓ ካልኦት ደው ምባልን ምዕያይን እቲ ዝለዓለ ናይ ብርትዕን ብቕዓትን መለክዒ እዩ እቲ ዝዓበየ ሓይልን ዓወትን ንገዛእ ርእስኻ ክትዕስዕር ምኽኣል እዩ ንድኻም ወይ በደል ሰብ ኣብ ክልተ ከፊልካ ክረአ ይከኣል እዩ ቀዳማይ ብቐጥታ ኣብ ልዕሊኻ ዝፍጸም በደል ወይ ብቐጥታ ንዓኻ ክጸልወካ ዝኽእል ኣሉታዊ ባህርያት ኣብነት ቁጥዓ ጸርፊ ማህረምቲ ህልኽ ንዕቐት ሸለልትነት ድፍረት እምቢታ ግብራዊ ተቃውሞ ወዘተ ካልኣይ ኣብ ልዕሊኻ ቀጥታዊ ጽልዋ ዘይብሉ ክትሪኦም ወይ ክትሰምዖም ደስ ዘይብሉኻ ኣሉታዊ ባህርያት ኣብነት ኣብ ገዛእ ርእሱ ዘይግደስ ንግዚኡን ዓቕሙን ከም ዝግባእ ዘይጥቀም ካልኣይ ጠቐምቲ ዘይኮኑ ልምድታት ዘዘውትር ሳልሳይ ኣብ ደቁ ትሕት ተገዳስነት ዘርኢ ራብዓይ ብዛዕባ ዝምድናታት ዘይግደስን ዘይጥንቀቕን ሓሙሻይ ስምዒታዊ ቅልውላዋት ዘለዎ ወዘተ እዩ ንርእስኻ ሰብ ምዃንካን ብዙሕ ድኻም ከም ዘሎካን ምዝካር ድኻም ካልኦት ኣብ ምዕጋስን ኣብ ምጻርን ብዙሕ ረብሓታት ኣለዎ ቀዳማይ ንመጻምድትኻ ድኻሙ ክትርዳእሉ ይሕግዘካ ክርስቶስ ካብ ድኻምና ስለ ዝተኻፈለ ብዛዕባ ድኻምና ክድንግጸልና ከም ዝገበሮ ቅዱሳት ጽሑፋት ይረጋግጹልና እዮም ዕብራውያን 2:17-18 ዕብራውያን 4:14-15 ካልኦት ተወሰኽቲ ጥቕስታት ኣለውን ካልኣይ በቲ ንስኻ ክትድገፍ እትደልየሉ መገዲ ክትድግፍ የኽእለካ እዩ ማቴዎስ 7:12 ነቲ ዘለዎ ድኻም ከለልዮ ብምሕጋዝ ንድኻሙ ብኸመይ ክቋጻጸሮን ከወግዶን ከካሓሕሶን ከም ዝኽእል ብምሕባርን ክለማመዶ ብምሕጋዝን ብዝተዓወቶ መጠን ድማ ብቓልን ብግብርን ምትብባዕ ባዕልኻ ንድኻማቱን ጉድለታቱን ከተካሓሕስ ብምግዳል ለውጢ ክትገብር ምስ ዘይትኽእል ነቲ ሰብ ብጸጋ ክትቅበሎን ብትዕግስቲ ክትጸሮን ብምውሳን ኣብ ውሽጢ ሓዳር ዝኽሰቱ በደላትን ዝቕልዑ ድኻማትን ብዓይነቶም ኮነ ብክብደቶም ብዙሓት እዮም ብቑዕ ደጋፊ ንምዃን ናብ ሓዳር ክንኣቱ ከለና ኩሉ ዓይነት ድኻማት ክንፀውር ደኣ ኢና እንምሕል እምበር ነትን ክዕገስ በዝን ዝኸምዝን ግና ኣይዕገስን እየ ኢልና ኣይንምሕልን ኢና ሰብ ክፀሮን ይቕረ ክብሎን ዘይክእል ዓይነት በደል ፈጺሙ የልቦን ይትረፍ ሰብ ነቲ ከምኡ ሰብ ዝበደሎ በደል ኣብ ልዕሊ እቲ ቅዱስ ኣምላኽ ዝተፈጸመ በደል እኳ ምሕረት ይረክብ እዩ ክርስቶስ ጎይታና ነቶም ዝፀረፍዎን ዝገረፍዎን ዝሰቐልዎን ይቕረ እንተኢሉ ንሕና እውን መጻምድትና ክሳዕ ምስ ቃል እንተበደለና እኳ ይቕረ ብምባል ክንድግፎ ኪዳናዊ ሓላፍነት ኣሎና ክብሪ ንዝክርስሙ ይኹን ኣብታ ሓዳርና ናይ ክርስቶስ ባህሪ ለቢስና ክንነብር ምሒልና ክሳዕ ዝኣተና ነቲ ክርስቶስ ንበደላት ዝፀረሉ ኩሉ ጥበባት ክንርዕሞ ድማ ናይ ግድን እዩ ክርስቶስ ንበደል ጸላእቱ እኳ ዝተዓገሰ ንሕና ናይ መጻምድትና በደል ምዕጋስ እንተሲኢና
يترف كيدانا نأمنتنا ونزخحدنا سبات مخانا إنا مرقاقص نهب زلونا معقاس تراي زي كونس اتا تعقستنا فصوم قبر زلوا ختكوني زقبا تعقستي نسخا نخيسكا غريتا تعقستي سنخا نخيسكا مصمام مالت راح يكونن بفقرن حياونتن محرتن حاليوتن زي تسنية تعقستي مخان تعقستي زي تسنية تعقستي غريتا مخان تعقستي يعقوب حدر بعته مخنياتو እግዚአብሔር ፍጹም ግብር በዘለወ ትዕግስት ይዝጾረና ማቴዎስ 23 34 37 ሆሴዕ 11 8-9 ተወሰኽቲ ጥቕስታትን ኣለዎ ብቁዕ ደጋፊ ምዃን ግና ስቂሉ ካባዶ በሃንደበት ዝመጽእ ነገር ኣይኮነን ብቁዕ ደጋፊ ክትከውን ዘኽእሉኻ ኣተሓሳስባታትን ርድኢታትን ከየጥረኻ ነዚ ኺዳናዊ ሓላፍነት ከም ዝግባእ ክትፍጽሙ ኣይከኣልኒ ኩሎም እዞም ሃነፅቲ ርድኢታትን ሓቅታትን ኣብ መጽሓፍ ቅዱስና ብግሉጽ መገዲ ዝሰፈሩ እዮም ብቑዓት ደገፍቲ ክንከውን ዘኽእሉና ሃነፅቲ ርድኢታትን ኣተሓሳስባታትን ቀዳማይ ህላወ በደልን ድኻምን ንስኻ ኣብቲ ኺዳናዊ ዝምድና ዘለካ ኣድላይነት ዘጉልሕ ምዃኑ ምፍላጥ ኣብቲ ኪዳናዊ ዝምድና ናትካ ተልእኾ ምድጋፍ እንተኾይኑ በደል ወይ ጉድለት ክፍጸም ከሎ ዘሰንብደካ ወይ ዘስካሕካሕካ ዘይኮነስ ንስኻ እትድለየሉ ኣገዳሲ ኾነት ከም ዝተኸስተ ተረዲኡካ ሽዑ ናይ ምድጋፍ ወንኻ ክለዓዓልን ክበርሃልካን እዩ ዝግባእ ኢሉ ናብ መውስቦ ዝኣተው ክልተ መጻምድቲ ብቑዓት ናይ ምድጋፍ ሰብ ሞያ እዮም ጥራሕ ዝቁፀረሉ መዓልቲ ድማ ይቕሬታ ስራሕ ዝቁፀረሉ መዓልቲ ድማ እቲ ብመሓላ ቃል ኪዳን ዝኣሰሩሉ መዓልቲ እዩ ኮንትራቶም ድማ ናይ ዒድ መምሉ እዩ ብበደል መጻምድትኻ ትምረርን ተስካሕክሕክን እንተኾንካ ነዚ ስዕብ ሓቅታት ብዛዕባ ርእስኻ ትቐልዕ ከም ዘለኻ ኣስተውዕል ናብቲ ቃል ኪዳን ንበላፃዊ ዕላማታት እምበር በቲ ብቑዕ ደጋፊ ናይ ምዃን ኣምላኻዊ ዕላማ ከም ዘይኣተኻ ነቲ ኺዳን ዝሰርዐ ኣምላኽን ነቲ ምስጢር ዝፈጸመት ቤተ ክርስቲያንን ነቲ ብመሓላ ዝተረከብካዮ መጻምድትኻን ዝጠለምካ ጠላሚ ምዃንካ ካብታ ቃል ኪዳን ዝኣሰርካላ ዕለት ጀሚርካ ናይቲ መጻምድትኻ እምበር ናይ ገዛእ ርእስኻ ከም ዘይኮንካ ምፍላጥ ቀዳማይ ቆሮንቶስ 7:4 ቃል ኪዳን ኣብ ገዛእ ርእስኻ ዝነበረካ ዋንነት ዘብክዓሉን ናይ ካልእ ሰብ ናይቲ መጻምድትኻ ሰብነትን ዋንነትን ስልጣንን እትርከበሉ ስርዓት እዩ ንገዛእ ርእስኻ ዝሕሸካ ክትሓስብን ክትሓትትን ክትገብርን ኣይትኽእልን ኢኻ ናትካ ሓላፍነት ነቲ መጻምድትኻ ዝሕሾ ጥራይ ክትሓስብ ንሱ ዝደልዮ ከተማልእን ክትገብርን እዩ እቲ ንብጻይካ ክትፍጽመሉ ዝግባእ ሕያውነት በቲ ንሱ ንግብኡ ምፍጻሙን ዘይምፍጻሙን ክጽሎ ኸቶ ኣይግባእን እዩ ንሱ ኣግዲሉልካ ክንሱ ንስኻ ግን ከየጉደልካሉ ምቕጻል ክብረት እምበር ውርደት ኮይኑ ክስማዓካ ኣይግባእን እዩ ካልኣይ ኣብ ቃል ኪዳን ሕቶ መሰል የልቦን ከደግማየ ኣብ ቃል ኪዳን ሕቶ መሰል የልቦን ንሰብን ንኺዳንን ኣብ ሓደጋ ናብ ፀበባን ዘእትዎ ዘሎ ናይ መሰል ነገር እዩ ጥበብ መውስቦ መሰልካን ዝሕሸካን ሓዲካ ንጥቕሚ መጻምድትኻ ምሕላይን ምዕያይን እዩ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10:23 ክሳብ 24 ከምኡውን ቁፅሪ 33 ፊልጵስዩስ ምዕራፍ 2 ቁፅሪ 3-5 ምዕራፍ 3 ቁፅሪ 7-8 ሳልሳይ ሓዳር ናይ ምግዝዛእ እምበር ናይ ውድድር መድረኽ ዘይምዃኑ ምፍላጥ ንኽትወዳደር እኮ ናይ ግድን ክልተ ወይ ልዕሊኡ ክትከውን ኣለካ ኣብ ሓዳር ግን ኩሉ ግዜ ሓደ እምበር ክልተ ስለ ዘይኮንካ ምስ ገዛእ ርእስኻ ክትወዳደር ኣይከኣልን ኣብ ናይ ሓዳር ዓለም ብውድድር ንመጻምድትኻ እንተዓብሊልካዮ እንተተበለጽካሉ እንተመለኽካዮ እሞ ሓጎስን ሓበንን እንተተሰሚዑካ ሓዳር እንታይ ምዃኑ ዝኾነ ኣምር ዘይብልካ ነቲ ዝኸፍአ ለባማት ሰባት
لبامات سباتن أملاخن زحافرلو سبيخات تخون كابز خمس سورنا أبناء وددر حدار زتس أمدسب هيوتو خابتنا يمس أمرتو بعصفتات زخفة يزخون مخنياتو اتمس أمرتو نقشتو بدل كفلسن كله نسدو ماز تعاز عزفة بدل بمثفصام كسعر سلاز قادلي نرئسي يتعاملني زما قالو ناي وددر سمعيت زلو سب نتمس أمرتو ناب تماساس على سمعيت يزدفافو مخنياتو سب زرو كعصد حق تفطرو ززوي نكريستوس زمسل بحري كتري زدل سب نتنسو كعبي أنا خنقسي قباء زبل ناي قدسانا تحساس باخت الري قبو يوحنس 3:13 كالاي كورنثوس 10:3 قداماي كورنثوس 4:10 رابعاي فلليات مهلاو ربحنبر وصعا خمزي كونه مفلات እግዚአብሔር ኒህዋን ካብ ጎኑ እምበር ካብ ርእሱ ወይ ካብ እግሩ ኣይወሰዳን ካብኡ እትሕተት ምዃኑ ሓሲቡ ምእንቲ ኸይረግፃን ከየዋርዳን ካብ እግሩ ኣይወሰዳን ርእሳ ኣልዒላ ከይትመልኮን ከይትዕብልሎን ካብ ርእሱ ኣይወሰዳን ማዕርዩ ምእንቲ ኸትከውን ካብ ጎኑ ወሰዳ ኣዝዩ ምእንቲ ኸፍቅራን ከሓልየላን ኣብ ልቡ ምእንቲ ኸሕድራን ካብ ጥቓ ልቡ ወሰዳ كبرنا زخر سميهون حمشاي حدار زي كم كالوت زمدناتات مسرته في اللياتي حدار في الليات نحد حدوم تحبابي رومن تمالالي اومن زقومو منفساو تكالي بمخنيات في الليات زقومه تكال نفل الليات امخنيخا انت فريسكايو وي هوكت انت ملسكالو ترجم قال كدان فصيمو خمزه يرداكا زملكت حدار كمس رتنا زخاله زتفالالي صوتا زلنا مخنايو اذا حساب زيا ابت دغاوي ني اكلات قرص زتكوره طراي كتكون ايغباني مخنياتو فللي اكلات نبينو خمص ايكلني نتا اكلاو فلليات زسنيو خالوت بحرياو فللياتون ناي قدنا لو نتا اكلاو فلليات نازسنيو ناي بحري ناي قدامنتات ناي سرارها ناي سمعيتات في الليات هالو بمخنيات صوتانا زخصوتو صوتاوي ولد في الليات هالو مس صوتا زخونه متحاز زي بلوم ولقاويان سباو في اللياتون هالو مسكونتات زخصوتو كم تنسي حرسي معباي قلعه ورحاو صقيات نصفه صقيات زغهادو حدست في الليات كلون يخليهم ناب حدار تفاتاتين كاختاتو اي كالني مخنياتو دما حاتياتيو اتي اتفالطلو مدرخن اتناي حدار مدرخن ازيوم زترحاقو سلازخونو نتفلليات مستخفسته مقبالون نرئسها مسرعن بطبب موسى انترايو زغباي نحد حدكا بعزز كريستوساوي فقري مفقاركا مرغغاز ماتيوس 22:35-4 قداماي كورنثوس 10:3 4 حساب شمونته رومي 10:3 حساب 10 قولاسيوس وي قولاسيوس 3:14 نخالق كم إن عقلي لوهات تحتنا حقوس تسوارنت امنت تسفا تعقستي وزته زعمسلو بهريات بفقرة رأينا كنفريو من نخل كابتوم زمدناتات زعنو وكيات بهرياتن سمعيتاتن التحلونان التفوسنانون فقريا فقري كابك ان جهران تعبيتن مستحفارن سسعن مرتن قيمتان بعمص ابه كمبالن التفوس فتنتي مدهانيتيا فقري اشنكاي من انت مصامتها من انت صلاتها خيترفه كتواسا التخل قدست بحري يا هري كبرها بالله غني لها يبنا قريتها من انت صلاتها خيترفه كتسوا التخل قدست بحري يا قريتها غني لها يبنا فقري اشنكاي من انت مصامتها من انت صلاتها خيترفه كتسوا التخل قدست بحري قدامى يوحنس 4:7 كومون قصر 16 معراف 3:16 صلي نخلته مالت نتي زصلن نتي زتصلن سب زطف اصوار شيطاني امبار فقرو اطفيو بصلي زتملسب
ናብ ናይ ሰይጣንን ናይ ሞትን ኣገልጋሊ እዩ ሓዳር ናይቲ ኣብ መንጎ ክርስቶስን ቤተ ክርስቲያን ዘሎ ሓድነት ነፀብራቕ ካብ ኮነት እቲ ኣብ ሓዳር ክህልወና ዝግብኦ ዓይነት ናይ ፍቕሪ ልክዕ ከምቲ ናይ ክርስቶስ ክኸውን እዩ ዝግባእ ዮሃንስ 13:24-35 ኤፌሶን 5:2 ቀዳማይ ዮሃንስ 4:11 ፍቕሪ ክርስቶስ ቅድመ ኩነት ዘይብላ እያ ኣብቲ ተፍቅሮ ዘለኻ ሰብ ዘይኮነስ ኣባኻያ ትምርኮስ ፍቕርና ብዓይነታ ጥራይ ዘይኮነ ብመጠናውን ነታ ናይ ክርስቶስ ክትመስል ይግባእ ኤፌሶን 3:17-19 ዮሃንስ 3:16 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ክርስቶስ ንኸፍቅረና ኣይተፃዕረን ነቲ ወርትግ ሙሉእ ዝኾነ ፍቕሩ ንኽገልፀልና እዩ ክሳዕ ፃዕረ ሞት እተፃዕረ ዘይተገልፀ ፍቕሪ ከምዘየለ ፍቕሪ ስለ ዝኾነ ፍቕርና ንምግላፅ ክንፅዕር ይግባአና ፆታዊ ፍቕርን ባዶ ናይ ፍቕሪ ቃላትን ንፍቕሪ ኣይገልፅዋን እዮም ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 1:2-3 ምዕራፍ 3:11-12 ምዕራፍ 4:9-13 እዮም ኣብ ተሰሎንቄ እዮም ሻድሻይ ብዛዕባ ባህሪን ዓይነትን ናይቲ ኪዳናዊ ዝምድና ግቡእ ኣፍልጦ ምህላው ቃል ኪዳን ሓደ ስጋ ጥራይ ዘይኮነስ ሓደ መንፈስ እውን ዝገብረና ሚልክያስ 2:15-16 ኣብ ዝበዝሕ ክፍልታት መጽሓፍ ቅዱስ ሓደ ስጋ ከም እንኸውን እምበር ሓደ መንፈስ ከም እንኸውን ኣይነገረናን እዩ እቲ ምኽንያት ከዓ ዋላ ብስጋ ምስ ዘይተዋሰብናዮም ካልኦት ብዙሓት ሰባት ናይ መንፈስ ሓድነት ስለ ዘሎና ነቲ ፍሉይነት ናይ ቃል ኪዳን ንምምልካት እምበር ነቲ ኣብ ቃል ኪዳን ዘሎና ናይ መንፈስ ሓድነት ስለ ዝተዘንግዐ ስለ ዝተጎስየን ኣይኮነን ግደ ሓቂ ናይ መንፈስ ሓድነት ዘይብሎም ሰባት ናብቲ ሓድነት ስጋ ዘውህቦም መውስቦ ብድፍረት ከኣቱ ኣይግባአን ኣብ ውሽጢ ኺዳናዊ ናብራና ኣብ ትሕቲ ሓደ ናሕሲ እናተቐመጥና ኣብ ሓደ መደቀስ እናሓደርና ፆታዊ ርክብ እናፈፀምና እናወለድና እናዘመድና ነቲ ስጋዊ ሓድነት ዓቂብናዮ ክንስና ነቲ መንፈሳዊ ሓድነትና ግና ወርትግ ከነቋስሎን ከነዕንወን ኢና እንርአ እዚ ድማ በቲ ንሓድሕና እንበዳደሎ በደል እዩ ዝፍፀም ከምቲ ግቡእ ግና ካብ ነቲ ስጋዊ ሓድነትና ንላዕሊ ነቲ መንፈሳዊ ሓድነትና ብዝበለፀ ክንጥንቀቕ ምተገብአ ምክንያቱ ናይ መብዛሕትኡ መውስቦታት ናይ ምፍራስ ጠንቂ ዝኸውን ዘሎ ምጉዳእ ናይቲ መንፈሳዊ ሓድነትና እዩ ብስጋ ተፈላለዮም ክንሶም ካልእ ከይተመርዓዊ በኪ ኮይኖም ክነብሩ ጎይታ ዝኣዘዘሉ ምክንያት ገና እቲ መንፈሳዊ ሓድነቶም ስለ ዘይተበትከ እዩ ድሕሪ ምፍታሖም ሓዲኦም ንኻልእ ምስ ዝምርዖ ግና ተጣዒሱ ናብቲ ቀዳማይ መዋስብቱ ክምለስ ዘይክእለሉ ምክንያት ምፍራስ ናይቲ መንፈሳዊ ሓድነት እውን ስለ ዝተፈፀመ እዩ ኤርምያስ 3:1 ዘዳግም 24:1-4 ነቲ ድርብ ስጋውን መንፈሳውን ሓድነት ዘለዎ መውስቦና ብናይ ሕጊ ከም ነመሓድሮ ምፍላጥ ሓድነት መውስቦ ኮነ ሓድነት ቤተ ክርስቲያን ልክዕ በቲ ሰብነትና ዝመሓደረሉ ሕጊ እዩ ዝመሓደር ቀዳማይ ቆሮንቶስ 12:14-26 ካብዚ ሃዋርያዊ መልእኽቲ ነዞም ዝስዕቡ ኣገደስቲ መምርሒታት ክንረክብ ይግባአና እዩ ዘይናትካ ቦታን ሓላፍነትን ክትወስድ ዘይምድላይን ዘይምፍታንን ቀዳማይ ቆሮንቶስ 12:15-20 ናብ ኪዳን ክንኣቱ ከለና ክልቴና መጻምድቲ ነናትና ሓላፍነት ኣሎና እቲ ሓደ ካብ ሓላፍነቱ ምስ ዝበኩር ወይ ምስ ዝጎድል ብቑዕ ደጋፊ ኮንካ ነቲ ግቡእ ቦትኡን ሓላፍነቱን ከተትሕዞ ይግባእ ኣብ ሕጊ መውስቦ ምምልላእ እምበር ምትኽኻእ ኣዕናውን ክልክሉን እዩ ክደግመአ ኣብ ሕጊ መውስቦ ምምልላእ እምበር ምትኽኻእ ኣዕናውን ክልክሉን እዩ ንፍትሕ ካብ ዘተባብዑ ኣተሓሳስባታት ሓደ ክትክኦ እኽእል እየ ኣቦና ደን ኮይነ ደቀይ ክዕብእ እኽእል እየ ዝብላ ኣተሓሳስባ እየን ስለዚ ኣብ ሕጊ መውስቦ ምምልላእ እምበር ምትኽኻእ ኣዕናውን ክልክሉን ለ
بزخونة مخنيات نتأكلنا زخونة مسامتنا ايدوليون ايدليان زبل ناي زي مقبال نسقتن اتحساسبان زي ممعبال قدامي كورنثوس 10:21-25 فتح كابزي ايدليان زبل سيطانا واتحساسبا يزبوكل بوقعي ايدلن قدم مبالكا بتكبارات كان بسمعيتات كان بزرار بخان إخات تقلصو قبل علي مسام اتخاذ نبركا قداسن فقرن بوتا يزبت مسؤول تحلفو قزيه كتوحدو تقادل مسؤول مخان عقلها يصبلكا اتزحاشي زمسلوي نتدخم زبلو مسامتو زنسقو غريتا اتزحاشي زمسلوي نتدخم زبلو مسامتو زنسقو بحق حد النت جنا أتوم دخمات يوم بزبلة زدليو كيدان زصنع نتزحسر زبزح كبري مستهبي كريستوس بيت خريستيان حد من انت تكون ناتو خبري خم ذهبا حد النت كيدان وخصنع زدل كل دما ناتو خبري نمصامرتو كهب يقبؤون يوحنس 10:7-23 كم أركان مسامنتنا مغلع أنت مريضنا جن دك مرجمينا نخون زعبير زستوعلو أمريها بنا زفترة شعته 10:8-10 يعقوب كلته 10:7-10 شوعته جزاء رأسها مواسئة مقبار غني اللي جزاء رأسها مسوأة مقبار نمسامنتها خابتي زلا على ما وموت كسعبالو زخيل بدلون دخامون كم زناقف مقبار كدق ماي كسر شوعاته جزاء رئيسها مسوأتي مقبار نمس آمنتها كابت زلا على ما وموت كسعبالو زخيل بدلون دخامون كم زناقف مقبار حدار منفساو تكال سلازخونه اتا اوشت حدار زهلونا قند تلوخ دما منفساوي كريستوس رئيس بيت خريستيان زخونه مدحن من تخونه نايو اتمصامنت دما نتمواسبتو مدحن كهونو كابت طبقو دخام وي حاتيات كناغفو حلافنتو يي افيسون 5:23-25 ارآيا كريستوس كتسعب ارآيا كريستوس اتسعب سب انت خونكا رئيس سبيتها مخانكا الترغاغص قبل عليا بمغويتاتكا زيكونس بمتن اتخابا خاب ابسان دخامان كتدحنا اتقبرو صعري كريستوس نتامرعات زخونت بيت خريستيان رسحات عطار وي منقب زي بلا ننت خغبرا نفسه بجا حليفها بنبر واغا ابسا بعلاخت كفلو اي عززان اتن مصامنتها الكا تقبرو مدغاف نجزاء رسخات تقبرو خمزلوها مفلات نخالوت سب تقبر كمزلوها انا تسمعك تقبرو التقبرو تقبر ننوح غزي خدقصلو ازيو زشغر اتنجزاء رسخا الكات تقبرو جن يترف كسلكيكا كمزغبر كايونا يرداكن اب موسبوها نتمصامتها الكات تقبرو اونتاو يخون التاو تقبر اب غزاء رسخا تقبرو خمزلخا ختردا يغبا حواريا باولوس كريستوس بزعبا مرعاتو بيت مالت بيت كريستيانو كومو حاسبو يغبرو خمز نبره غليصلنا لو ابي افيسون 5:28-31 موسبو نجزاء رسخا زلكا فقري بخال استفل يمغدي اتغلصلو عدل زهب فولي كيدان اي ماتيوس 22:37-44 شاموناي سنايا خايدها نتزيت عيا خايدا مسامتها نايمقنع برتوع حيلي كم زلو مفلات قداماي بيتروس 3:1-4 سنايا كايدا يترف نتا املاخ زامن مسامتها نارمناوكا ناب امنت كم صوز خيلي ماتيوس 5:16 قداماي بيتروس معراف كلته قصري 10:15 معراف 3:16-17 اتناي وشت سبنا بمنفس قدوس النحي لمزخيد سنيا كايدان جبرن امزو تاركتو عين حللنينا افيسون كلته 10:3-16 توساخت قستاتون الله
بزغون عينت فتنا كيتصعدك نتسنى يا خايدها كسعلة تموتكا ختكسلو يقبع رأي كلتا عسرته سران حموشن سلسة عسرته هذا توسخت تقستاتونا اللون تاشعي بمسامت تخاز في السنبدل منفسا وحمام مخانو مردا حدث أكلا وحمام كحمم كله بزح دنقاسن حاليوتن فقرن ينان نريو سب نزو حاتو مقبي مزملسو كم أكلا وحمام نقبلن تخنا كوحات انبر كزرب زي قبو أقالات نزتا فأسب دما أب منفسا وحمام كم زلو كنرد قالو كابتا أب اوان أكلا وحمان زرعانايو زيادة دنقاسن حاليوتن فقرن كنريو يقبعنايو سعبين أكلا وحمام حاصيرن قليلني سعبين منفسا وحمام مالت حاتيات جن زلا علماون كبيدني سلازي أبتقليل حمام حياونت أريخا أبتزغد حمام كان مرأي درجة منفساوي دنقرنها زكالعي عسراي بحري نيانس أرصوتها بحفشة بحري مسامت تخادما بفلاي كم زقبا مجنزابن مستوعلن بحريو مزيفلت كياسوب من بار أزي كبيديو كابو انتاي كتصبه كم تخيلن كم زي تخيلن اتمس امت تخاون كاباها انتاي كتصبن كم زي صبن زي فلت كعود حدارك تمره هاي كالني قدمه مرعى ابزلو غزي نبحري مسامت تخا بملات كتفلطو اي كالني بحري دما مسوتا عدمه هلو خنتات بحلي محبراوي قطباو خنتات كنتات عنا وزته سلازي لوت نفس وكف مسامرتي أبزي قارص مصنعة بحري ناي مسامرتو كصمت ناي قدنتي نت بحري الله بقل اوانا وخنتات زتدرخ بحري كا الله يقريتا نباري بحر الله بقل اوانا وخنتات زتدرخ بحري كا الله نت خنت ولد كنتات زولدو بحري بخمي كمتحزو مفلات أبتنبار بحري ألوتا وسعبين كامورات كتدحنو يكالي ناي بحري سأقام نزلوون زبدلن مسامتنا نمغنع بتقال اكزابير الزنا مقدن بصلوتن رديئت منفس كدسن بمحتاتن كخاوني قبائل نسبات كتقنعن نسبات كنقنع كنبل نرئسنا كينفتن كنتنكق كمدما بتفقري سفريوم نايك تعجستن تحتنان وزتن بحريات كنعتق يقبانا قلاتيا شدش حادي سلغالاتو اكزابير استمسغنا يكون نلومي ابزي دو كنبلينا خم فقاد اكزابير ناب ناي غوباي مدرخينا خنسجر قدميو مزمور زتدالهم تدليهم كقبلكم اسمع الله دي اسمع الله بونا الراي أبونا أنا اللي خو حجي أمتيكم الراي دينا هنا علم قولوا مسكانا أملاقكم آمين علي وتسمع لنا لا سمع أخوه متي أمبري أي حجي أخاف بدك متي أصرح الراي بسمع أبو المنفس قدس هذا أملاقني كيبكا زي ودقاكا عالبو زي سأنكا ميحركا زي حللكا يفلت يخم مخانكا
كويتاي تمسكني ولكا يسوسي لعلبكا هيبكا زي ودعاكا عالبو زي سعنكا ميحركا زي حللكا يفلتي كم مخانكا كويتاي تمسكني ولكا يسوسي لعلبلكا هيبكا زي ودعاكا عالبو زي سعنكا ميحركا زي حللكا نفلتينا خبو مخانكا ويتاي تمسكن ملكا يسوسي لعلنا بلكا كبر مسكانا أملاخ يكون محرو ديدهم أملاخ لنا وبمحرتي تأمتنا آمين آمين على هوت يسمع لنا مهلية ملأختي مزمور ملأختي يسمع لنا آمين أبزحات مزمور سلسته أملاخ وبحريات زغنا فطر كجبر زيك المالتي سلسته بحريا أملاخ أبزحات صار مزمور يزجلس هيبكا زي ودعكا ألبو زي سانكا زابير ملؤ بكله ميحيلكا زي حللكا سبات نزم حالنا له عقمسينا سأجيمنا حساب لويتنا ويكا بغندنا ونزي حلنا هابتزم حالنا له جزيين ساعات كيف سهنا كنا حلف نخيلنا سلازي هيبكا زي ودعكا قدسان أبوتات إكزابير هيبو زقبل زابير هيبو زقبل كهب كله زي قدلو كقبل كله خازي وسخوي زي بحر إكزابير هيبو زقبل زي أسي توكافي هيبو زقبل جن كهب كله زي قدلو كقبل كله خا زي وسخو قدس كيرلس نظر استخجلز كله سي كاب حدا شمعة وكاب حدا طواف انتبره كاسي اتي زبره زنبره مبرهتنا بتخالا يسلا ذهبوا اي قدلوني مالتي ني هياب إكزابير بحري كم زيغيرو قليس والله مالتي هيبكا زي ودعكا ألبو زي السانكا نإكزابير السانو نغير يلن ندينا سارا بزيارة عوا أدينا قدس دنقل كأنا زيادة قبيلاتا مالتي نإكزابير زي السانو نغير يلن هيبكا زي ودعكا ألبو زي السانكا اتك كبرنا زخر سوميخون نأملاخ تراي زي كونس نعناون تايز بالصقا هبلنا له انت فليتنا انت استنتنا نزأمن كلي كأل نزأمن اب امنت እግዚአብሔር مستوهارنا مس امنت እግዚአብሔር مس حبرناس بتحيلنا እግዚአብሔር اتا امان كل خغبر يكال انتي غيروم بعل الياس سمايات عاصيوم بعل دانيال اف انابست عاصيوم كمثال سمن سيات انانيان ازاريان مسائلن اب غفر حاوي كمشخا تمالالسم بعل هنوك نت مريت خانا مريت كتملس خازبل بصقا املاح تحيسمو حساب حجي موتاي تعامن حمد ادم ايلوسن ألبو زي السانكا بحري إكزابيري تمود أثقا ميحيلكا زي حللك ميحركا ده مثلا نبونا سبقتي أبونا أبيك الشاول تسعون يحجزن الله ميحيركا زي حللك داير مسكن ميحيلكا غير زمراني رحمة يزرداني رت صبغ تماهير الله ميحيركا وزغون يكون أبساسي ميحيركا زي حللك قال هوت يسمع لنا أدينا أين ألم سلام مزمورو دقيم إكزابير استمسجنا يكون نابقو بقى كحلفو إز مدرخ زلنا بزحات سمويا يرئيس لزلخو توسخ حسابات أبزر استنا كتوسخو تدلي عدلال لنا كالاي نايت مالن نايلومن جيغا صباح كاين دغمو منتي ازي انت ترفي حايش ازي غودي لزلو انت توسخ حايش انت لكمنا ها اذا اغلغلوت كمعالتنا معالتي نعبي خيد خيليو كالكا كبرحلنا ندليو حتو رئيتو انتلو ناي غزي ناي غوباي ايمو ناب غوباي حلفلو
حراي هرقويني إتكال الكلخي سوري أبوني أنا كوا خزمري دي حسبيني رد حن تزمري اوكي لو دحان حتى حساب زدالو زمر لنا دحان أوكي يداونا حتى حساب زل على حساب نري ماشي وناي سلام عمدا سلام كوريدنا ببسحي مهرتك أوغويتاي دمس سابسانا وناي سلام عمدا سلام كوريدنا ببسحي مهرتك أوغويتاي دمس سابسانا قدم زنبر منفس حجي ونابانا يفسس نسلام كان غندريو نلبنا عنك حيو أوكوي تايي دخماتينا بمنفس كأزمعنا وناي سلام الله سلام كوردلنا ببسحي محرك أوكويتاي دمس سابسانا كدم زنبر منفس حجي ونابانا يفسس حبيرنا نلمنكا قويتاي سمعانا سنيلكا وناي سلام أبا سلام كوردنا ببسحي محركا قويتاي سلام كوردنا لمناهم تسمعوا عجوهم دكينوا كتب لنا بحارتا نسبيك وقويتا وناي سلام الله سلام كوردنا ببسحي محركا وقويتا دمس سابسانا وناي سلام الله سلام كوردنا ببسحي محركا وقويتا دمس سابسانا أمين سلام أزمرو እግዚአብሔር ተመስገነ ይሁን ቃለ ሕይወት ይስማዕልና ዝማሬ መላእክት ይስማዕልና ሀብትና ሃረገወይ እግዚአብሔር አምላክ ሰላም ኦ ናይ ሰላም አምላክ ሰላም ካውርደልና በብዝሕ ምሕረትካ ደምስስ አበሳና ኣብ ማእኸል ህዝቡ እግዚአብሔር ኣብ ማእኸል ህዝቡ ዝደልዮ ሰላም ከዓዝዝ ምስ ደለየ ብክህነት እንደ አሮን ገይሩ ኣብ ዘህልቁ ምዕራፍ 6 ነቶም ካህናት ደቂ አሮንን ደቁን ክእዝዞም ከሎ ቁፅሪ 23 ክሳብ 27 ከምዚ ይብል ንአሮንን ደቁን ከምዚልካ ተዛረቦም ንደቂ እስራኤል ከምዚልኩም ባርኽዎም እግዚአብሔር ይባርኽካ ንሃሉኻን እግዚአብሔር ገጽ ይብርሃልካ ጸጋ ኸ ይሃብካ እግዚአብሔር ገጽ ይምለሰልካ ምስ በለ ሰላሙ ድማ ይሃብካ ከምዚ ገይሮም ስመይ ኣብ ደቂ እስራኤል የንብሩ ኣነ ኸኣ ክባርኾም እየ በአንጻሩ ኸኣ ነረሲአን ሰላም የሎን ድሕሪ ትንሳኤው ብዙሕ ግዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ክገለጾም ከሎ ካብ መጀመርያ ዘውፅኣ ዝነበረ ቃል እንታይ እያ ትብል ሰላም ንዓኹም ሰላም ኩሉ ኣገልግሎትና ብሰላም ይዝዛዘም ምናልባት ተስተውዒልናሉ መጽሐፍ ቅዳሴ ዘለና ንቁፀሮሞ ኣቦታትና ኣብ ቅዳሴ ክንደይ ግዜ ሰላም ንዓኹም ከም ዝብሉ ንምንታይ ዝደጋገም ቃል ስለዚ ተሳእነ ይኮነን ምስጢር ስለዘለዎ እዩ ስለዚ ቆፂርና ኣብ ውሽጢ ሓደ ቅዳሴ ክንደይ ግዜ ሰላም ንዓኹም ሰላም ኣምላኽ ይኹን ምሳኹም ስለዚ ደጊምና ቃለ ሕይወት የስማዓልና ሰላም ኣምላኽ ይብዛሓልኪ ኣብ ሕይወትኪ ደቅኺ ኣብ ሓዳርኪ ሃብትና ሃርኪ ቃለ ሕይወት አሜን አሜን ጸሎትኩም ቅቡል ይሁንና አሜን ጸሎት ቅዱሳን ምሕረት ኣምላኽ ምስ ኩላህና ይኹን ሕራይ أبوي مري جيتا ሕራይ
عندنا أبابا قال هيوت يسمع لنا أخواتنا أصبق مزمور سمعنا أنا እግዚአብሔር ተመስገነ ይሁን زي برهت اللي أزلاب زي أب 314 أب قصر شدشته ها زيناتك بوتان حلفنتن كتوسد زي مدلاين زي مفتانن ناب كيدان كنأطو خلنا كلتينا مسامتي ننا هنا حلفنت علنا تحدث عن حلفنته مزبكر ومزقدل بقع دقافه كين كانت بوتاون حلفنته كتتحزو يقبع يبلا لومو أب حداك تأطو خلا خاص انتي حلفنت مالتي نناتك حلفنت فليت كاريخا تأطو نتردى أن ما قرب بره كتبوا لنا راي أبونا أبيك إيش تسفهم سمعنا له أب كم تدينا أبابا جليس أنا زلوا شديش قصر شديش أنت عايز بالزلوا تنو سارستي بزعبا بحرين عينتن نايتي كيدانا وزمدنا قبو أفلتو مهلاو ياتانو سارستي بزعبا بحرين عينتن نايتي كيدانا وزمدنا قبو أفلتو مهلاو أبزبل عرستي ها مسبلة زينات كابوتان حلافنتن كتوسد زي مدلاين زي مفتانن أبونا بيكش تسفهم أبيت ممر حتى قدك مالكم سمعيا الرأي منابهم الرأي الشيء نزل الشيء عصر كان بلا تقينا صعبي أتي فلليت بالذلا سبيتن نات كارول مالتي زي بوتاخا زي مفلات نفس روتا بوتاخا نات كا قدي أب تحدار زلك سبيت عجي 5 سبيت قينا واسع الله سبيتي أب تحزا غزا يخون أب تعبابي يقول يخون ناتا زخوني تارا يزلوا حجي أبو دماغهم مالتي أبدكنا هون أبت نبرانا نحلفو نزهلونا صلوان أبنتنكا كم يفعل على مالتي أبتعتي لتغشوا الذي أنا عدنا أبون كينا بعليك عبيه يخيد الليل مش سبق كده ننزف على عليها سينجل كينا ندعبيها تسمع خامو حجي أبونا دم خنا ما يكلاني متكأتنا يتي أبو كون زخيل يلن قال أبنتات كونا نابزه نريد خوينا مصنع تزت قبرسي زوم لومي نابزي حماق زوم تماساسل صوتا زعتو زلو مبزحتهم كم عينت صقم زلومي نايبو ترى زي رخبو ويناد ترى زي رخبا نحر كوينم نابزي حدا عينت صوتا زبر زلو لومي موسبو نابكم نخاتو هومو سكشوال سكونو عبي قد يتصاوتي يبلو زي سلازي ترانا يبو متى كأتا زي بلي ولا أزي حماق يخون نبلو أبو خمبو أبقى زاخلو ناتو ترى اللو مالي سبيت حجنا زي كتكو عي تغنيا مدقاف بمرقة قرب جيرا عنتو قلت وانيرو مدقاف انبر متغغاء دبهات يلا أملاكم وقراي فترنا قل نفس وكفنا قدلو سلازلنا اتنا تي قدلو بعد بيتي أتتكو تناي بعد بيتي قدلو هاني أنا يتكو يدقفا مالتي أبقى لي تدقفني أبقى له عاد ما يدقفا جيناتها تراجن أنا ناتارول كتصوت فسي ما يكلني بذا هلا نادى قرب إلسا أبويا قربتي أبريها له هو بريهات اللي عندها جن مزح جزء له جزيسي في ودن قالنسي بمعرق يومنتي حدار زبلوها أنا حلفنت كم نابو حلفنت رداني جناب حدار تنابراجن
حدا زيادة حدا حلف ولا كاب هس أنا نحجري خي أمنتاي نريو لنا زي مثلا كي أبتناي صريحة ما أتو صريحة عطوا تراين ترينا يو مع رأي تانات ناتو ترى ناتورول ما بصراحة على نريو لنا أبتم هيوتنا يتجزا جنا فتوشتي ولا بتم بقول عن رأي نقولعو كمد أبوخو هنا ما يكلين أدد ما خم أبوخ تكون ما يتخلينا ناقور حابز مسلو وام فلاي أبي اللبو أبي الله دي زبلو وان يقاتمي أفصلنا كم تاريخ الماني خمدة ولا نحصل وانا هون أبونا ابن حجي خمدة خينا خطب بواي كلني إذا ترى تزلوا بنصور بصوتها بقالن تنفعل خلنا زمننا تجزي أبير مالتي أجي نتي أبحث ولد تراين تداري نايو فقري ولدو فقرنا يدن فقرنا يبون كلتو انت زي تمجيبو تقلعه حدا نقص قولي له خمزلو ينقرنا مالتي ثانك يو بيك أشي تسوامي غني لك قال هيوت يسمع لنا آمين قال هيوت نقول لنا مسؤول أبي شيء بمرقدها من البعض بحاجة على تغييركم قال هيوت يسمع لنا أنا قا بعلهم من ببوا يلمسي دهنا ببا يلملأخن الله بيك أشول ده تنساه أب تخلى يتزلا تقص لا تبزلا بزخون مخنيات نتأكلنا زخون مسأمتنا أيدوليوني زبل نايزي مقبالن نسقتنا تحساسبا زي ممعبالين سلازي قداماي كورنثوس 10 كاب 20 حدن الوزلو بحاف الشاتر اسي كاب 10 اب حدا سبنت بزح اكلات اب بزح اكلات حدا هيوت الو غليصو كاب تقميت وازلو 20 حدن عين نيد ايدلي كاني ختبلا اي كالاني ويس رئيس دما ناغار ايدليكم ني ختبلوم اي كالاني اتوم دخومات زمسلو اكلات سغا ابا قدا يوم ازيوم زدليو نتا اب سغا زلو حسر زمسلنا خا بزبزح كبر نخدنو نحفرتناون ازينا بخبر نخولو ات خبر اكلاتنا غنا ازايد ليوني غناخه ات اكلاتنا حد حدو حد حاليو خهلو ومبر اب تسغا مفللاي من انت خيكونسي املاخنا تخبر زغودو اكل زبزح كبر نهابه نتسغا اغاطمون سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን حراي بمتن تمليسا كون تسفا قبر تمليسا صبق تغليصا قال هيوت يسمعنا امين امين نادي حراي كالوت كالوت زلنا حتى ويريتو دحر زي حتى زي لسه بمرقدها موت على حيش نشتي ولا حراي عدلك نبو من لاين نمبر حراي اندحر زي حاتيتهم دا غوباي اندحر زي حاتيتو سي هنا احنا حاتت تمثل لنا كمي سقيلهم زلو تردي ومدي سلشي ومدي هنا احنا حاتت كن قدادينا فقط ترغيبنا خاب غوباي مالتي ما انا رح جمر ان انت اللي سي فولي اجاب قريبا سلازلو اسيت قداماين كالعين علامات زلو انت نصيرنا يستن قداماين تاي نيرن ذكرون تلينا كن غوباي زي حتى مدلو عم زبو ولا مصحف جنسيلنا مرايك اي فكدي
ኣቦና ቤቀሽ ተስፎም ካልኣዊ ዕላማታት ኣብ ዝብሉ 3 ዕላማታት ኢና ዘለና ግን ቅድሚ እዚ ካልኣዊ ዕላማ ቀዳማይ ዕላማታት ቃል ኪዳን ተማሂርና ኢና ዝሓለፈ እሞ ንሳቶም እንታይ እንታይ እዮም ዝብሉና ዘለው ፈቃደኛ ዝኾነት بحدا لنا دينا علنا عند حسبنا كلنا علماوي هوت حيلي بمسعر نصلاءها مستسعرو ايو حيال تبهال نسبله امن فساوي هوت جنا ايلو داش ايو حيال تبهال لله دقيميان يرسلست غزي هون اب علماوي هوت وين اب علماو نبرا نصلاءها مستسعرو حيال تبهال امن فساو نبرا جن نصلاءها داش مستقبرو حيال تبهال تبلنيرا نصلاءها مستفكرو نصلاءها مستفكرو نصلاءها بدلو مستحاد قالو نصلاءها مستدقفو مستتصرو تتعمي قال هيوت يسمع لنا امين هاونا بيتروس سمعنا هرا ابتانا يبغى شي تسفهم حتى مصحف زي حزنا ون اب سكرين يقنصل له مصحف زي حزنا ون أنبيبنا خنملسو نخيلينا مالت سدرابيتاوي هلاوي علاماتات أملاخ أب سدرابيت بالنسبة له 10 نتبربعة نتبحادة ها قدامي علامة له ها يلون تايل له قدمي ودقت نتصبرق سلاسي مخان التعمي أقداش أرستي مال علم لنا أبيك اشتغل إذا بغنتو زمت يكون أبتناي على ما هو خلت ترازي يكون أب تيولوجي ها بتيولوجي دقر الله ما بيك اشتغل قلت تهون تسفى قبل بواقعي تماهيرهم يوم نزنا يتمرتاي مانوت مالتي قدم ودقت آدم نصبراق سلاسي مخان أبز حلفنا يجزي سب سجان منفسن نفسني إذا سلست الندبي كم زي نابلة جليس لنا نيرو مالك الذي قدامي علامة تايو قدم ودقت آدم نصبراق سلاسي من تخون سب نصبراق سلاسي من تخون أبتقال كده سب ادمود كتعدم نصبراق سلاسي خوني ابز كلت حدن كلت نتبا غميتلو مالت دحر لدتن موتن كريستوس نصبراق حدنت قدس بيت كريستيان نموخان ምናልባት የዳው ይራየን ስለዚል ባዓልኩም ሓቲትኩም ዲኹም ባዓልኩም ትምልስዎ ከይትብሉና ሕጂውን ንሓዘን ጽቡቕ ገርና ቀዳማይ ዕላማ እግዚአብሔር ኣብ ቃል ኪዳን ቅድሚ ውድቀት ኣዳም ነጸብራቕ ስላሴ ምዃን ስለዚ ነዚ ክገልጾ ከሎ ቀዳማይ ኢሉ ኣዳም ኮነ ሔዋን ከም ውልቀ ሰባት ሰለስተ አካላት ማለት ስጋን ነፍስን መንፈስን ዘለዎ ግን ከዓ ሓደ ሰብ ገይሩ ብምፍጣሩ ነትናቱ ስሉሳውነት
ሓድነታውን ባህሪው ገለጾ ስለዚ ወዲ ሰብ መልክዕን ኣርአያና ስላሴ ይኸውን ዝተፈጥረ ስሉሳዊ ፍጥረት ይኸውን ኣሎ ማለት እዩ ብመልክዕና ብምስልናን ሰብ ንግበር ብመልክዕና ውሁብ እዩ ማለት ከም ምስልና ግን ንሕና ንነብሮ ክንመስሎ ንኽእል ዘይንመስሎ ንኽእል ንመስሉ ወዱ ክመስሉ ኣነ ንክርስቶስ ከም ዝመሰልኩ ንስኻትኩም ከዓ ንዓይ ምሰሉ ስለዚ ምምሳል ንሕና ብጸጋ ኣምላኽ ተሓጊዝና ንበጽሖ እዩ እንደዘይ በጽሕናዮ መሰል ውልድነትና ክነጥፍ ኢና ማለት መልክዕ ግን ውሁብ እዩ ኣይቅየርን ብመልክዕ ሰብ ንስላሴ መስል ስላሴ ንሰብ መስል ዋላ ናይ ስላሴ ረቂቕ ሙሉእ ዘለዓለማዊ ናይ ሰብ ውሱን ግዙፍ ድሩት እንተኾነ ግን ሰብ ብመልክዕን ምስልን ስላሴ ተፈጢሩ ብመልክዕን ምስልን እግዚአብሔር ተፈጢሩ መልክዕ ውሁብ እዩ ኣዋል ሓንቲ ንገብሮ ነገር የለን ማለት እታ ምስሊ ትብል ግን ሙሉእ ሕይወትና ንኽንመስሎ ሙሉእ ዕድሜና ብጸጋ መንፈስ ቅዱስ ተደጊፍና ክንበጽሖ ዘለና ነገር እዩ እታ ካልኣይቲ እግዚአብሔር ንሰብ ክፈጥሮ ከሎ ተባዕታይን ኣንስታይን ገሩ ፈጠሮ ነዞም ክልተ በበይኑ ዝኾነ ኣካላዊ ህልውና ዘለዎም ተባዕታይን ኣንስታይን ድማ ብምስጢረ ተኽሊል ሓደ ስጋ ገበሮም በኣር ቃል ኪዳን እውን ነቲ ብዙሕነታውን ሓድነታውን ባህሪ ስላሴ ተንጸባርቕ ዝቆመ ኪዳን እዩ ደጊምና ከነስተንትኖ ብፍላይ እግዚአብሔር ፈቃዱ ኮይኑ ቶም ቅድሚ ሕጂ ቃል ኪዳን ዝኣተና በዚ ቃል እዚ ነቲ ዝሓለፍናዮ ክንሪኦ ብፍላይ እቶም ብድሕሪ ሕጂ ቃል ኪዳን ዝኣትው ግን ቅድስት ቤተክርስትያን ግቡእ ኮርሳት ሂባ ነዚ ብኣፍልጦ ቃል ኪዳን ይኹነኒ ከይጠልሞ ኢልካ ኣብ ሓንቲ ደቂቕ መሓላ ዝፍጸም ዘይኮነስ ብግቡእ ነዚ ኮርስ ዝተዋሂቡ ቃል ኪዳን ከኣስሩ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ምክንያቱ ንጽድቂ ንፍቅሪ ንበረኸት ቃል ኪዳን መሰረት ኩሉ ነገር ስለ ዝኾነ ማለት ስለዚ እዚ ቅድሚ ቀዳማይ ክኾን ከሎ ድሕሪ ልደትን ሞትን ክርስቶስ ነጸብራቕ ሓድነት ክርስቶስን ቤተክርስትያንን ምዃኑ ሐዋርያ ጳውሎስ እዚ ምስጢር ዝዓብዩ ኣነ ግና ብክርስቶስን ብቤተክርስትያንን ምስለ ኣለኹ ኢሉ ገሊጹ ኣሎ ማለት ስለዚ እታ እዚኦም ኣብ ካልኣዊ ኢና ምሲና ቀዳማይ ዕላማታት እግዚአብሔር ኣብ ቃል ኪዳን ወይ ኣብ ምፍጣር ወዲ ሰብ እንታይ ነይሮም ኣትብል ነይራ ናይ ቤተክርስቲያን ሕቶ ሓራይ ካልእ ርኢናዮ ኣለና ሕጂ ክሳብ ክንደይ ኣንቢብናዮ ክሳብ ክንደይ ከነንብቦ የድልየና ክንደይ ዝኸውን ሒዝና ኣለና ክንደይ ይተርፈና በዛ ሓንቲ ሕቶ ናይ ኣቦ ቀሺ ተስፎም ነፍስና ገምጊምና ኣለና ካባይ ጀሚርና ማለት ኣቦና ከመይ ውዕልኩም ኣነ ሕቶላትኒ ሕራይ ኣማንኤል ናቲ ሕቶሲ ኣብታ እግዚአብሔር ስኒ ንሂዋን ዝፈጠረስ ካብ ጎኒ እዩ ካብ ታሕቲ ካብ እግሩ ከይትኾን ከይተትሕት ካብ ርእሲ ከይትኾን ከዓ ከይተልዕል ካብኡ ኢና ተማሂርና ማለት እዩ ግን እንድሕሪ ከምኡ ኮይኑሲ ብዙሕ ግዜ ብዙሕ ሰብኩም ከዛረበላ ዘረባ ኣሎ ጓል ኣንስተይቲስኒ ባህላዊ ይኹን ሃይማኖታዊ ካብ ወዲ ተባዕታይ ከም ትንእስ ጌርካ ዝዝረብን ደሎኒ ማለት ብሓቅታት ዋላ ንሪኦ ነገር ግን እንድሕር ከምኡ ኮይኑ ዋላ ጎይታ ኢየሱስ ክርስቶስኒ ነቶም ሓዋርያት ክመርፆም ከሎ ጓል ኣንስተይትን ናይ መረፀን ኣሰቡት ጥራሕዮም ነይሮም እንደን ኣብ ዝኾነ ኣብቲ ሃይማኖታዊ ጉዳይ እውን መራሒ ወዲ ተባዕታይ ዋላ ቅዳሴ እውን ዋላ ኣብ ዝኾነ ዋላ ነዛ ንምብራኽ ከማነይ ዝዓበየ ብዕድመ ሰበይትን ከላ ንእሽተይ ሰብ እንተሎ ወዲ ባርኽ እዚስ ካብ ምንታይ እዩ ሃይማኖታዊ ሲ እብል ድዩ ይእዘዝ ድዩ ወይ ከዓ ከምቲ ትብሉና ዘለኹም ከዓ ማዕረ እዩ ዝበሃል ዘሎ ስለዚ ሲ ምናልባት ተረድእኹም ፅቡቅ እዩ ምስሊ أنا اللي تسمعنا. باين سبيتن أبكر مكريستوس معرة يوم زبل حساب على النامل. أبز كله زركايو ملسي أبونا أبيك اشتسفهم سمعوا خالو.
أبا بيكش تسفو محلي في الله تعمل سخاء قصل على مرقة الحان قصل هاني لندي أماني اللي تبغى تحط تا نريا خلنا لأن ماذا حجون ديسكاس من قبل لا دس أنا حنا حط أنت رأي خيا لأن هنا رول قال لنا أتينا هتكا ترى انتهي مخانو بنصر كأجزاء في رقميت وصل زلوا ناول تبعتاي ترى وتبعتاي كله وتبعتاي يقبروا مالتي ودنت على أنا أبتي ناوي ود تبعتاي ترى ولا نسيتي كأتوا أي ترى إني مالتي عصر بزبلت ملك عجي ناي ترى رول لصوت مينا يد باللمبر أما على النت ولا حنت تنكفي لما في اللاي نزي أزمزمزوا مسمنتها تحيزهم يوم مستا ساميت كتأزز اللوا قال زبل كيروم ناي تحوت النت كم ذا اللوا سبيت سي تحوت سبعي كم مغانات غيروم يرئوات أي كونتن تمن فساوي علامات تمن فساوي مال أختن تداري نياجن نسخت تصاوتو زلوا قده تسارع الله السود ما خصاوتو زلوا قبرو زلوا قده تسارع الله سلازي ناتو رول سلاز خونات قديو سلاز خونات يزقبرا زلوا بر كابا زيادة حلفين حلفات وهيبو أيكون نقبر زل أبنات أبتنا خناتنا قداسين تلاريخا أبدا كنستي زلوا وهبتات كاني نخم خي قبراون دخل كلن كنتاتي مثلا أبناتنا ورحاوت سقيات الله سريات الله بزح نقرا الله خو عزا خلوا مس حرت انسن مس قالن هواريات ابز وانزكوني እንደም ይጎዩ ነይሮም በእግሮም እንደገ ፍዕታት ማለት እዩ ስለዚህ ዝሮል እዚ ክፃወቱ ዝኽእሉ ንደቂ ተባዕትዮ ተዋሂቡ ማለት እዩ ጥቕልል ኣቢለ ክምልሳ ተኮይነ ኣብ ናይ ኣካላትና ገይሩ መሲልዋ ዘሎ ሃዋርያ ጳውሎስ ድማ ንኣብነት ርእስና ሓንጎልና ማለት እዩ ኣእምሮ ሓዊ እንድደና ከም ዘሎ ነጊሩ እንተዳ እግሪ ወይ ኢድ ዘይብልና ክንንቀሳቀስ ዘይንኽእል ተኮይንና እንታ ክገብር ክእል ሓንጎል ሕጂ መብዛሕትኡ ሰብ ነቲ ሓንጎል ወይ ኣእምሮ ኢና ከም ብሉፅ ጌርና ንወስዶ ግን ምስቶም ካልኦት እንተዘይተሓባቢሩ ቶም ካልኦት ድማ ታርኦም እንተዳ ዘይተፃዊቶም ካብቲ ሓደጋ ከተመልጥ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ስለዚ ሰብኣይ ታርኡ እዚኣ ክበሃል ከሎ ናይ ኣእምሮ ኣትዩኻ ኢደ ይሓስብኒ እግረይ እውን ኣብ ከእምሮ ኣትዩ ይሓስብኒ የእምሮኻ ኣብ እግረይ ኣትዩ ኣይንቀሳቀሰንን እዩ ሕጂ ተታርኦም ክፃወቱ ከለዉ ክርስቶስ ርእሲ ቤተ ክርስቲያን ከም ምዃኑ መጠን ሰብኣይ ድማ ርእሲ ሰበይቲ እቲ ናቱ ሚና ናቱ ተራ ዝፃወቶ ዘሎ ማለት እያ ቁርብ ኣብርሄያ ክኸውን ይኽእል ብመርገታ ሓግዙን بغبري هلا بنا بغبري هلا السخلاء دا أماني هو تي انت مجمريا 70 سبيتن بخريستوس معرئ من ديلو استفعلالي عيو مهلاو عيني عي سروحو مرأي انت خوينو اذن خاء سروحو مسمع انت خوينو سي اذني معرئ عيني سلا زي رأي وي اذني معرئ عيني سلا زي رأي وي كا عيني معرئ اذن سلا زي سمعسي ببينون كبر اللوم ببينون بلصنة اللوم كبهالو اي كلن يوم مالت عبتزز التوهبهم زي خقبر وزز قبهم بزز تصقهم اندحر تقيمهم جن بب تصقهم سلست يوم معرئ كلهم معرئ يوم مالت عب منفساوي هو انتاي زبل بهتاوي زبهدات دوي زبا اكوتيت رد زبطبات زيوم معرض اقالوم يبل ማለት እቲ በብሕትውና ዝነብር ብጸሎትን ብጾምን ዝነብር ባህታውን እቱ ንዑ ዝሕግዝ እቲ ንዑ ዝድግፍ ረዲ ወይ ተማሃራይ ናቱ ረድን እቲ ኣብ ሕማም ዘሎ ንሕማሙ ተቐቢሉ ብኣኮቴት ዝነብርን ኣብ ቅድሚ ኣምላኽ ማዕረ ክብሪ ኣለዎም ስለዚ ሰብኣይ ናቱ ዝኾነ ብጽሒት ምህላው ሰበይቲ ከዓ ናታ ዝኾና ብጽሒት ምህላዋ ወይ ብዘይ ምብራኻ ወይ ካህን ብዘይ ምዃናስ تحت سبعي سلزخونة تايكونتن أبزبنا ون صبوق حساباتي أبزبنا بزح كدقفا زلون دكانستيو تعدل نايسرح زي رخبا سلطنا وسيدن سلطنا خلوا بزحات أب كمبيوتر أب أمناي صحفات كوفيل كاز أب أوفيس شعية وسدا خلوا
ገለ ከዓኒ ኣብ ትራክ ኣብ ምዝዋር ዶዘራት ትራንስካቨር ኣብ ምምራሕ ሰልጢነን ፅቡቅ ሞያ ዘጥረያ ኣለዋ ማለት እዩ እዚ ሞያ እዚ ግን ናብ ሓዳር ክኣትዋ ከለዋ ኣብ ጥንስን ሕርስን ክመፅኣ ከለዋ እና ጥንሲ ኣብ ዝጅመረሉ ናይ ወርሒ ናይ 2 ወርሒ ከሎ ነቲ ስራሕ ከቋርፅ ኣለወን ማለት እዩ ሕጂ እግዚኣብሔር ነቲ ክገብሮ ዝግባአና ክእዘዘና ከሎ ንዓና ዘይጎድእ ምስ ባህርና ዝኸይድ ምስ ፀጋና ዝኸይድ ገይሩ እዩ ዝእዝዘና ማለት እዩ እሞ ነቲ እግዚኣብሔር ዘዝሃበና ፀጋ ነቲ እግዚኣብሔር ዘዝሃበና ሓላፍነት ምስ ስራሕና ክልቴና ኣብ ቅድሚ ኣምላኽ ማዕረ ኢና ማለት ሰብኣይ ሓያል ስለ ዝኾነ ብርቱዕ ስለ ዝኾነ ይኮነን ጭሕሚ ዘውፅእ ሰበይቲ ከዓ ሓያል ስለ ዝኾነት ኣይኮነትን ጡብ ተውፅእ እዚ ፀጋ ነናህና ዘለና ፀጋ እዩ ማለት ስለዚ እቲ ኣባና ዘንበረ ኣምላኽ ብጥበብን ብምስትውዓልን ስለ ዘቐመጦ በቲ ዘለና ፀጋ እንታይ ምዃን መጀመርያ ፀጋና ምልላይ በቲ ዘለና ፀጋ ዕጉባት ምዃን ፀጋና ምዕቃብ ፀጋና ከዓ ምምሕልላፍ ኢልና እሞ ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ናይ ቃለ ምዕዳንን ጸሎትን ግዜና ኣኺልሎ ኣቦና ሂወት ንሽተ ክውስኸሉ ኣማንኤል መሪሃ ኣማንኤል ኣነ ምስኣቱ ከይድ ከላትኒ ብጣዕሚ በሪሃ ናይታ መክሊት ሕሪና እያ መክሊት ዝተዋህቡ ንሰለስተ ሰባት ነቲ ሓደ ሓንቲ ነቲ ሓደ ክልተ ነቲ ሓደ ድማ 5 ተዋሂቦም መክሊቶም ውህበት እያ እዚኣ ኣብኣ ግን እንታይ ትብል ቃል ኣላ መስለካ ከከም ዓቕሞም ከማንኤል ከከም ዓቕሞም ሂብዎም ኣምላኽ በዛ ዓቕሚ እዚኣ ክሰርሑላ እሞኒ እቲ ዝረኽብዎ ረብሓ ግን ንኣብነት እቲ ሓደ ኣይጠቕመላ ነታ ውህበቱ ማለት እቶም ክልተ በዓል ክልተን በዓል 5 ግን ተጠቒሞም እንታይ እዮም እታ ዝረኽብዎ ዓስቢ ናብ ሓጎስ ናይ ባርያኻ ናይ ጎይታኻ እቶ ትብል እጅኻ እታ ውህበቶም እቲ በዓል ክልተ ሲ ማዕረ ናይ በዓል 5 ኣይረብሐን እታ ዝተዋህባ ግን ኣብ ግብሪ ውዒልዋ ተመፅታ ረብሓ ድማ ሽዑ ኩሎም ተኻፊሎማ ማለት እዩ እሱ እናብኣት እዩ በዚ ልክዕ በቲ ዝተዋህበና ክንጥቀመሉ ከለና እዩ እቲ ማዕርነት ኣብኡ ዝግለፅ ውህበትና ግን በበይኑ ምዃኑ ከም ዓቕምና ሂበና ኣምላኽ ቅሬታ መን ክዛረብ ደሊ ነይሩ ከሊፎኩም ከይከውን ህይወት ሃብትና ኢዳሓፍ ኣቢላ ኣላ ባሽ ቀፅሊ ህይወት ሃብቲ ኣነስ ምስ ከመይ ምሲኹም ኩልኹም እዚ ብጣዕሚ ብርቱዕ ኣርእስቲ ኢና ዘለና ሓደ መዓልቲ ዳ ንበይኑ ጌርኩም ኣጥቂቕና ነብሎ ንኸውን እምበር ብርቱዕ ኢላ እያ anyway ምስኣ ኩሉ ግዜ ባደር ትገብረን ምዝ ሕጂ ትብልዎ ዘለኹም ሲ ኣብ መብዛሕትኦም እንታይ ይብሉ ደቂ ኣንስትዮ ድኹማት ይኽን እዛ ድኹማት ክስታይ ድሓር ኣብ ባይብል ምስ ረኸብክዋ ኣብ ምዕራፍ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3:7 ኣቱም ሰብኡት ጸሎትኩም ምእንቲ ከይዕገት ከም ምስ ድኽምቲ ፍጥረት ከም መዋርስትኹም ንጸጋ ህይወት ጌርኩም እና خبركمن ከምኡ ምስ ከምኡ እንተ ኣሚን ምስ ኣንድ ከምኡ ምስ ኣንስትኹም ብእምሮ ንበሩ እቲ ብጣዕሚ ይብሎም እዩ ዘሎ ግን እታ ድኽምቲ ፊዚካሊ ድኽምቲ ድያ እታ ኣብዚ ናይ ተኣሽሙ በርካ ክዛረቡ ከሎ ኩሉ ግዜ ከም ፊዚካሊ ድኽማት ገይሮም እዮም ደቂ ኣንስትዮ ክስታይ ዝገብሩዋ ብዙሕ ግዜ ባደርያ ትገብረሉ ሕጂ እዚኣ መፅያ ከላሲ ቁሩብተይ እዛ ፊዚካሊ ድኽምቲ ድያ ዝብላ ዘሎ ቀዳማይ ጴጥሮስ ዋላስ ካልእ ድኽመት እያ ከመይ ኣዝያ ኣቦና ክሓትት ኣብኣ ከለኹ ምስ ናይ ህይወት ኣነስ እንታይ ክሓትት ደልየሲ ስለ ሰብኣይ ስለ ሰበይቲ ነዚ ፊዚካል ዝኾነ ነብስና ድ ዝዛረብ ዘሎስ ዋላስ ብዛዕባ ናህና ኮንሽስ አንኮንሽስ ዝዛረብ ኮላ እዩ ዘሎ መንፈሳዊ ትርጉምስ ኣለዎ ድዩ ብጣዕሚ ፅቡቅ ኩለን ሰሚዐሞን ኣለዉ ብቐሽ ተስፎም ኣጠቓሊሎም ክምልሱልና ንሓን ኣፀቢቕና ከነግፍሐን እምበር እቲ ሃዋርያ ጳውሎስ ዝዛረቦ ዘሎ ዳሕራይ ብዝመፅ ዘሎ ፅቢቕና ንስሕን ሃዋርያ ጳውሎስ ኣብዚ ብፍላይ እንታይ ባህርያት ኣለና መስለኩም እዚ ናይ ስምዒት ባህርያት ኣለና ሕጂ ኣብ ደቂ ኣንስትዮ ተመፂኻ ኢሞሽናል ዝኾና ቀልጢፈን እዚ እቲ ድኽመታት
ዝብሎ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ንዑ ተረዲኹም ኣብ ፊዚካል ተመፂናውን እቲ ንደቂ ከምዛ ውህበታት ናንከይ ንደቂ ተባዕትዮ ዝተዋሃበ ውህበትን ንደቂ ኣንስትዮ ዝተዋሃበ ውህበትን ሓደ ይኮነን ምክንያቱ ናተን ኣቃውማት ኣካላተን እውን ናብ ወሊድን ናብ ሕርስን ናብ ጥንስን ዝኸደድ ኣምበር ናብ ናይ ፊዚካል ኣሰራርሓ ስራሕ ዓለም ዝገጥም ኮይኑ ኣይኮነን ከምቲ ብባህሊ ዝበሃል ጎደሎ ጅማት ኣሎ ገለገለ ዘይኮነ እዚ ሰውኢሉ ግን እቲ እግዚአብሔር ዝሃበና ፊዚካል ይኹን ስፒሪቹዋል ኣዋት መንፈሳዊ ናይ ስምዒታት ውህበታትና እውን ስለ ዝፈላለዩ ያው ሕጂ ብመንፈስ ድኹማት ክብል ከሎ ነቲ ብስምዒት ቁርብትለይ ትሕት ብላየን ቀልጢፈን ይቁጣዓየን ይሓርቃየን ክምለሳ ድማ ብቀረባየን ከም ማለት ገይሩ ገልፃ ማለት ግን ብዝመፅእ ረሓና ስፋሕ ቤልና ክንሪኣ ካልእ ትርጉማት ኣሊዋ ብመርጌታ ተዘይሊ ወስኻለያ ብመርጌታ እግዚአብሔር ይመስገን ደሃን ተመሊሱን ኣብ ዝመፅእ ኸ ዝያዳ ሪሰርች ገርኩም ክትመፅሉና ኣብ ምናልባት ኣብቲ ትርጓሜ ናይ ትምህርቲ ሃይማኖት ከም ድኽምቲ ፍጥረት ክብል ከሎሲ በዓልቲ ቤተይ ነብሰ ጾር እንተደኣ ሃልያሲ ናተይን ናታን ናይ ክልቴና ሸከም ተሸኪማ ኣላ በዓልቲ ቤተይ ቆልዓ ሓዚላ እንተልያ በዓልቲ ቤተይ ቆልዓ ተጥቡ እንተልያስ ናይ ክልቴና ጾር ተሸኪማ ኣላ እንኮላይት ናትካ ጾር ናይ ክልቴኻ ጾር ተሸኪማ ከም ዘላ ፈሊጥካ እቲ ክትህባ ዝግባእካ ክብሪ እቲ ክትሕግዛ ዘለካ ሓገዝ እዞም ግብፃውያን ነብሰ ጾር ክትከውን ከላኸ የተረፈ ዝኾነ ባህርያት ስለ ዝልወጥ ነዚ ባህርያት ብምኽንያት ጥንሲ ምዃኑ ፈሊጥካ እቲ ዝግባእ ክብሪ እቲ ዝግባእ ፊድባክ ክትህባ ኣለካ ኢሎም ኣብቲ ኮርሳት የምፅዎ እዮም እሞ ኣብ ዝመፅእ ግዜና ዝያዳ ናብ መንፈሳዊ መልእኽቱ ሪሰርች ጌርኩም ከዓ ዝያዳ ክትምገቡና ክንፅበ ኢና ቦታ ቁሩብ ግዜ ወሲደ ኣለኹ መድረክ ናብ ኣቦቀይሽ ተስፎም የሰጋግር ኣለኹ ዘይበረሀ እንተልዩ ኣብ ዝመፅእ ግዜና ክንምልኦ ንሕና እንተለና ፈቃድ እግዚአብሔር ይኹን ኣምላኽ ከዓ ተፈቀዶ ራይ ከመይ ኣምሲኹም ኩልኹም እግዚአብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ኣቦና ኣቦይ መርጌታ ከምኡውን ኣቦና ኣቦቀይሽ ተስፎም ቃለ ህይወት የስማዓልና ኣነ ብጸሎት ክዓጽ እምበር ትዝበሃል ተባሂሉ እዩ ኩልኹም ስለ ተሳትፈኹም ድማ ነመስግን እንታይ ቁሩብ እዛ ከምዚ ትሕት ዝበልክን ወይ ድማ ከምዚ ስምዒታት ከይህሉ ይለአ እዚ ድማ እቲ ዝምልሶ ቃል እግዚአብሔር እዩ ክምለስ ድማ ፀኒሑ እዩ ግን ኣነ ናብ ምንታይ ከይደለ ናብ መጀመርታ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2 ቁፅሪ 18 እግዚአብሔር ሰብኣይ በይኑ ክኸውን ፅቡቅ ኣይኮነን እሞ ንዑ ትበቅዕ ደጋፊት ክገብረሉ እየ በለ ሰብኣይ ደገፍ ኣየድልዮን ዝብል ጽሑፍ የለን ከምቲ ሰበይቲ ደገፍ ዘድልያ ሰብኣይ እውን ካብ በዓልቲ ቤቱ እንታይ የድልዮ እዩ ደገፍ የድልዮ እዩ እዚ ቃል እንጠቕሶ ዘለና ዋላ እኳ ኣዳም ቅድም ተፈጢሩ ንዑ ትበቅዕ ደጋፊት ክገብረሉ እየ እንተበለ ብናይ ሰብኣይ ፆታ እኳ እንተተዛረበ ተላይ ንሰበይቲ ድማ ደገፍ ከም ዘድልያ እዩ ግን እንታይ ክብል ደልየ ሰበይቲ ጥራሕ ኣይኮነትን ምሕጋዝ ዘድልያ ኩሉ ነገር ሰብኣይ ካብ ሰበይቱ ደገፍ ሓገዝ ኣየድልዮን እንተዝኸውን ኣብ ኩሉ እንታይ ምተባህለ ነሩ ድኽምቲኣ ጎደለይኣ እውን ምተባህለ ነሩ ግን እግዚአብሔር ማዕረገሩ ዝፈጠረ እዩ ከምቲ ክበሃለና ፀንሐ ኣብ ሕርስኹን ኣብ ጥንስኹን ኣብ ሓደ ሓደኹን ድኻም ኩሉ ይኽእል እዚ ድማ ኣቦና ብመርጌታ ናትናን ናተንን ስለ ድፆራ እዩ እቲ ድኻም ኢሉ እሞ ግን ናብታ መጀመርያ እግዚአብሔር
سبعي بينك خون صبعي كنا نما نعود تبقى دقافيت كجبرلو يبلي كم سبعي دقف زدليو سبيتون دقف يدليا كم سبيتي دقف زدليا سبعي ون دقف يدليو يمو سبعي ملو سبيت دما قدلو أيكونن اتقال زسمع مو كلتينا دقف يدلينا سبعي دقف سبيت يدليو سبيتون دقف سبعيا يدليا إمو እግዚአብሔር አዳላዊ አይኮነን እግዚአብሔር ጽቡቅ ገሪኡ ፈጢርና ንخبلي ለእሞ ስለሁሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ናይቲ አመወዳእታ ካብ መልእክት ጴጥሮስ ዝተሐተት ሕቶ ድማ ንዝመጽ ሰሞን ከም ተተባሃልናዮ መንፈሳዊ ትሕዝቱ እንታይ ምዃኑ ድማ ዝያዳ ከብርሁልና ማለት እሞ ብጸሎት ክንዓጹ كلنا حنساب نصلوت حفنبل كل እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ነዚ ዕድል እዚ ዝኸፈተልና ነቦታትና ድማ ዕድመን ጥዕናን ይሃበልና ንምእመናንና ድማ ንኽንሳተፍ እግዚአብሔር ጥዕና ኃይሊ ይሃበና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን ምንት ሰላም ዝጽለ ጸሎት ከም በሐዲስ ኩልን እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ من سلام زحنت الأخوة زغنات قدس بيت كريستيان نلمنا لنا قبل علزبن مؤمنين بزح سلام كهب بكل سلام سلطان زلو እግዚአብሔር አምላክና እዩ من سلام صليو ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎ በደልናን ኣበሳናን ደገልና ካብ ክፋድ እحنا نمبر فتنا يتأتونا منقسنا حيلين كبرن زل علمنات كائمة أمين وزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك كلخو بحلنا خدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير صباحت كويتا سراوي سلام لك كلخو السغي كاب أن السبرختي خي فركر سقوم برخيو ومليتا تسقا جابير مساقي أوفس تدس والكي حتياتنا سريلنا نفت ودخ يسكر ساسم انتانا محرت لمن لنا أمين ونقول لتحجابير لمن كان مالدا كان لنا ونقول سلام سلام حبنا كل يبقى أخم أوك جابيرات رينا سقى خونا فسلنا جكان فلت بعد أملاخ بلنا قدسم كان سمن نسوعنا لنا أب سمايات الله نسخى سلام كعبل نفس كلنا أحضر أبز علم من زمن وارنا وسلام حلو نقول لما راح تنسب السلطان بقدسم كا سلام حبهم أبزريانا نزلوا ما كان تايزاب كعم خراب أما تاونا مسأنا نزلوا قراتنا بقول سلام حلوهم بهدعون بعون عون وهوات كنبرن بكل سنة أملك خدمنا أغاني جابير مفرح بحياونات كنركبن بكريستوس مسؤول زمان فز قدسن كان سمحت المؤذن لك على من كل ساعة نزل علم أمين قدس جابير أملخنا سنبر كاز اللخا نقول حليف كاد ما نزل علم تنبر كم سراك سام عرب كاب سمين سعد أبو بسم كان نزل علم تمسكنا يخون نزا على الزيان نزا سعد زيان نبعد مناز وسكنا نتا ذهب كنا ساعة معلتن دما بصلوات كنا حلا قال كاخن مهر الله نزعد لزي سلازي خفت قالنا كبرن مسغانا نعخا يخون زمهرو سلازي هاب كنا نمهر له غزي سلازي هاب كنا كبرن مسغانا نعخا يخون نتخلو تهبنا دما نعخا فلتنا مقد خازت حزنا أبكدانا بمتصوار بمكاءل زنبرنا نتشدانا بعين منفس رئينا دخامنا نتصاورنا قدولنا نتمالالنا كنا برولو دما نسخا حقزنا كمتي أفنجات تنتوقعات عايزين تنبع زبها المسلا ولدنا أبسبيتي زرع كل نجار نايسب أي مخانو أبسب أي زرع دخام خن حمام خن تفعل عليون تسبيتينا تام مخانو تحبابيرنا تحقاقيزنا أبزي بمدراو برخات أبسماي دما بتشدانا زل علما وهوات كن رخبلو نسخة حق زنا
ናብ ችዳን ሰብኣይን ሰበይትን ቅድሚ ጥማትና ምሳኻ ዘሎ ችዳንና ክንጥምት ድማ ስኻ ሓግዘና ምሳኻ ድልድል ችዳን ተሊና ሰብኣይ ምስ ሰበይቱ ሰበይቱን ምስ ሰብኣያ ጽኑዕ ችዳን ክህሉ ይኽእል እሞ እስኻ ኣብ ችዳንና ኣብ ማእኸል እንተ ደኣ ሃሊኻ ዝፈልየና ዋላ ሓደ የለን ዘድክመና እውን ኣይክህሉን እሞ ዝያዳ ምሳኻ ዘሎ ችዳንና ኸነጽንዕ ንስኻ ሓግዘና እስኻ ጉንዲ ንሕና ድማ ኣብቲ ጉንዲ ጫንፈር እንተ ደኣ ኮይንና ዝኾነ ነገር ተመፀ ክንሰግሮ ኢና ካባኻ ካብ ጉንዲ ተቆሪፅና ተተደርቢና ግን ሽዑ ችዳንና ዝፈርስ እሞ ዝያዳ ምሳኻ ዘለና ሓድነትን ከነጽንዕ ንስኻ ሓግዘና ስለ ኩሉ ተመስገን ኣብ ችዳን ዘይበጽሑ ደቅና ድማ ኣብ ችዳን ኣብጽሓልና ክብሪ ችዳን ኣረዲኦም ናብ ቃል ኪዳን ክቐርቡ ድማ ንስኻ እግዚኣብሔር ኣምላኽና ኣእምሮኦም ኣስፋሓልና ኪዳን ምክኣል እሞ ምክኣል ሃበና ከምቲ ንስኻ ምስ ገበታ ሓጢኣትና ምስ ገበታ ኣበሳናት ጾረና ንሕና ድማ መምስ ጉድለትና ክንጻወር ድማ ንስኻ ሓግዘና ኣብ ክንዲ ጎደሎ ናይ ሰብ ምርኣይና ጎደለና ተረዲእና ምስ ጎደሎ ይደይኮነን እግዚኣብሔር ፀይርኒ ዘሎ ተሰኪምኒ ዘሎ ኢልና እስኻ ተሰኪምካና ዘለኻ እንተ ደኣ ተረዲእና ንሕና ንኻልኦት ክንስከም ካልኦት እውን ንዓና ክስከሙና እውን ኣይከብደናን እሞ ናትካ ምጻር ናትካ ተሰኪምካና ዘለኻ ክንርኢ ኣብ ሰማይ ገጽና ክንጥምት መንፈስ ክንዓቢ እስኻ ርድኣና ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታ ይትፈለየና ከምቲ ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣውሳና እንደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ኢማ ኣሚን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክሎ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየለና ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምለትና አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካኒቃ ካና ሰሪያት ያደምሳቲ አበሳው ልብር ከሳቲ ብርሃን አንቱም አብየ ካናት ዋዊ ዲያቆናት ሮን ሳይሩ ከጻናት በበስምክሙ ኩኑ ፍታኖን ጻነ ይረስየነስ ኩሉን ሰማያት ዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ 12 ዚኦ መሐረነ ክርስቶስ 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 ጸጎን አብየ ቀሲስ በጸሎትከ ቅድስት تعالى محالكم بزمصخ يحلهم بافن منفس قدوس طبعا ما صراحه تفتحكم انت اجزتنا مريم محلنا كريستوس مرعسن انت اجزتنا مريم محرنا كريستوس بانت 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 اجزتنا مريم محرنا كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስክንልኹምን ይኹን ብርኽለይቲ ይግበረልና ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ